قالسنا بحبرة قونا اللوغو أرقاي كنبعا سمر هالس مبيد انكرتعا نغيل الله عدي نخابن تعوسعا صحي فتحي بايتوخ خلعا عما صدو كيسنا إيدو حساودو خيين أبرعدو دلاي رتعي أيحم ما كبدو كعوتيو ملاقب قريدو أرحى زخن أرحى بحس بعل حكي زني يحس حساولو خيل عري ماني عبدو معدل الفقري ويا شوي ماني ورسا زحرسا زما حسا اتاكلمات نزبعرا وما هويني نز أسرا عيد المترن تحابيرن ينب عمر ماني سعرن ماني سعرن من حابر عدو أرقاي كنبعا سمر هالس مبيد انكرتعا نغيل الله عدي أرقاي كنبعا اوكي امو فبينا عنتبو امناي بروجرامنا تكون نزيئة همسي خياني يركي نزيئة الصراحة of course دكتور يوناتان تولدي سريحوا اسكي ابزا سرحت زيئة انتاي باهيلوكي تدرفتيا مني دريفوا انا حجي ايفلطني دكتور يوناتان كمي يغيرو رقيبواون ايفلطن نسخونا بزي اللغي اسكي بزعبا ذا صراح زيئة زلت كيناتكي سمعيت وي رديت مستمعو زلو السبعت بفلايتم نحنا زي كونس مستم حساودو كيسئنانا إيدو قلق بالكل زمت النبرة سألتات قلي رأي دكتور يوناتان نايب حكي زلنا أتسرحي سريح موسكي انت التي أبزي تعزبتي أو ملء سامون إني خسمع قني بالطعمي سلا دس بلتني أب خمسة زبالكم كأب celebration موري زلو so نايب حق انت حد أحابير ناس انتي كنقبر كم نخل I think كأب إرترا زلو يتدارا فايزغونة دراما مسات خيد درفي أزيا نايب حق خانتناتنا تقول صونة خونتاتنا مالتي حجي اتي أبزي تتقيمو لدولة سئل خاعت دمست أنسي نتخلو قعزو دخدنا يومانتي خابتنا سياتل زخدنا له سلمان سلفي بدحريقو أبتناي موصع ገንዘብ ገለ ዝነበረሉ ግዜ I think ንዕኡ ኩነቱ ጎስጓስ ክኸውን ኢሉ እንድዩ ሰሪሕዋ ነይሩ መስለኒ መጀመርያ እሱታት ኩሉ ስለተርእት ስቶሪታት ደስ ኢላትኒ ማለት ነቲ ሙሉእ ጉዕዞስ ተንፀባርቆ ተዘክረካ ትመልሰካ እያ በቲ ምሻሎ እንቋዕ تعودنا انقع خمسة على حبرنا انقع اينو امونغونا بزح نفاسات اتينا اندي نيرو اباكم مكاد سخاتكم نفعت ستميلكم غزعاتكم سلا حاسكم منبر ابتي انت انا عطاناتي انت عنده يكون ما قبرني اني انت ابني وانا هذه ايلاندي رئيس اني حسي وعلاده اوني لسي مسكرنا كده قرب زلو كي تخصصني بعد بكير ممكن حمسان تودي ولا مدحرنا زلو 150 كفوا ليكم تبلوا لهم كفيلنا يا عنايكم I know anyway سي بتعمي emotional كوينه بتعمي in fact انت يلو نسي قدمي توسنا وارح سمسيوديت مدب سريحنا نيرنا اجي مسيوريت اتناتكم تحالفوا نبركم كنتات يعلي الناس ايموشنال كوينه مالتي اكستريملي ايموشنال مخنياتوس كمزي زتألمناكم كوينو تسمعني ناتكم نا اوروبا اونا لوخم او بب نا اوروبا زغرداي مخنياتو بب حدا يوم زمكتو ونتي كستات ناتكم تاصبقت ነገር حنت ግንባር حنت خستاي سريحكم ስለዝኾነ ጽቡቕ ግን ስቲል ናይ ፋይናንሻል በርደን ልክዕ ከምቲ ህግደፍ ዝበሎ ብፋይናንሻል ክርተት ክነብሎም ኢና ኣብቲ ክንሰዶም ኢና ገለ ዝበሎ ከምኡ ዘጋጥመኩም ደሎ ኮይኑ ተሰሚዕኒ ሕጂ ኣብቲ ላይቭ እንዳገበርኩ ከለኹስ በኺየ መስለኒ ሃዲመ ወፅያ ከማን ቁርብ ኢሞሽናል ኮይነ ኣጨኒቕኒ እቲ
تحالفوا زنبركم حجي لكع نعا اندا سرحنا خلنا اسا تودي اس زادر في مصيايلو يوناتا نعا ارياني رس اسا مستودت ستادر في اغاطام مصي حجي اسا ايديا هباتن خمس غيره خقانا برو غليلو it was beautiful مشالو ام مصحف قدس انتي يدبلالو بنبعت زرؤس بقللتا يعصدو يبل بنبعت زرينا بقللتا سل عصدنا حقوسنا وسنه يبلو نقع دس بلنا بقى بطعمي زيادة الفقاء شي حق زي سمعيا مالتي نقولوتي نخدو نبرنا دسمعنا النبر سقم تحلفوا النبركم سلا تتقلوا لي أنا كله إلى سلا تحاسب كي بطعم صبو دس بلي عفيون تمليس كان اللقاء أبزا دكتور يوناتان الصراحة نيشتي كليب فينا نزارب صنيحنا ما في ريخا خاص خاون من الباتنا كا ريتو بزي حفتنا فيبن سقام عيدا إلى النشن فلن تقول كلا فخرا وي مريال لنا موني زخانه أبز لك طبعا حتى أبز سرح زيها نحب بلاي قبل الكذا اللي خاب بلاي قبل الكذا اللي بين ريخا يا خاز الرديت على النمو كتر إيش thank you قويت إيسو كورت حاولنا مالت مالسي كم زي عن توزولكو مالت أباب حفشة كل نقدر تبلط عليها سمعيتي حساباتي بوزح نقدر نقول صنع غيرنا قد مجمرة مالسي ينحاونا بقى thank you so much مالسي هذا جزء بوزح جزء نسمعينا بوزح جزء سنة هنا قد زي كنا استوعبنا الفرينا حفشة قن مستازن هنا مومنت خيدها بحق ونقلاصيتها بحسر زبالات نالبات من الدرفة يفضل يقن سمعتي كالاي كارتي صنبق نقرات نايتا درفي بستفل عليه مالتي كارتي بزح جزي رباش أبزح جوزي اللي خبتا تودى بلا خبت متسا عرفنا ندرقا مساء ولا تنابرانا كل زبزب كوين بقى ربت جنبيرنا مالتي ولا تطببنا ساس قنص بقى كله ساس قنص أمن مش نيرا أنت حكي أنا رامشي أسمر هسه عن حدا توصلس كوخو أقصى اسم جنبرو أبتستاجر خلاص كل توالت رخب سبرس أدي كلاس ناس سبع ما نسمع كده تسبع نندخل عند سبعة ده قبل كده ساكس جنبيرا مالك ده الجوك ده حجيتي أبز سازلجن وأبي أرتاح هاي نامسي ومالت I think ناي موفي أقل بنير عن توان الشيء استاجر كل يوني قال ثانيرو قد مستنحنا مومنت تخيل بزي قدس حدا وان نالبات تسبيع معكم سود قبرو خميت قلت خمس مال استعمالت كايزا من مالت كاجرس ولا شيء ولا انا مثل صحيفه له تصحفو قن نحرسا خينس سبب بناتو انغولي هو زلو ويلو لان نحر انا نتقط ما خمزي لنحر اكسبلين خينس زرباي صغير مالتي سو حجي حصر بزوالات انتاينا مبالي مسنعنا اتي بفولي تدرف طرح زي كورس مستدرف مسان مخادن ግን ኣብ ቲ እቲ ዝነበረ ስእልታት እቲ ዝነበረ ፖስተራት እቲ ዝነበረ ቪድዮታት ንድሕሪት ዝምለስ ኣነ ብስፔሻሊ እቲ ንጉሆ ሳምስ ኮነ እንደን ድሕሪት ፀሓይ ሳምስ ኮነ ኣብቲ እግሪ ፅላል ገለ ተፀቢዑ ገለኻ በቲ ሓን ክነሪክ ኮነ ሓጋባ ኣኽማስኹም ገለ ክብሉ ከለዉ በቲ ስትራት ቀልቂሎም ገለ ማለት كل نسي زرعين حجي ويت إذا دمس ويت كلاسيكال سمعت بالحجي يلن بقى كين ميد أبتقي معي تمسي سأل يبلا بقى تي كم بورصة لا تبز قطع سايز جبرت ما يلا تاد يعني شيء سايز خانة سايز جبرت الحر انت كتب زي الساعة هيكاج يخم ثم سياسي حزوة بغين ميت كنتم تم عبي سايز لهم سي كتروه زخانة نقدر سهيكون because تمنى سيح وعي حيل سلا زخانة نحنا قلنا أتليس سخابنا أبو سمعتنا هنقاس سلا نخل ثم نسات كي حال خطروه whatever سايز قبل بقى نابو خير من هناتو نسهم حرق نقدر زلوا مسيخ باسوكم قالك الناس سايز قبل نسهم أكيناهم فتحوينهم بقى نحلنا سباتهم معهم قن حما نقرات نابجيجا خيتو حجي نابي زملس قال السبات في الليل تنوح ساعات مسكنة قالت صار سامسكنة تسبريسامز كونو خاب على التا صباحك هنا لهم كله قال نسي دحرت يزم الناس مالك بزح نغرات قال زخل قد
كحصرا بزيما يسحوي هراي صبو او خلخا ابي كيسكا خلخا فلما اب كلتشن اسران 4 سنه يرجون تخصي زمصه تخصي اسكا مسمعك انت تسميك شعزنا بركه سمعت نتخطاتلتنا الا نونكم مزاي حدا تخصيسكا مستبحلك تسمعك كالا ايكني نسمون قال تعويتنا مسمعك اخي تاي تسمعك و سحوي ذا تخص ما جمر يحتاج نبر له قال حق زربا كمزي بزحو اي سنبدن فزي سنبدن مخنيات كان تاني رسلكوا امي اتسرب مغبار نابانا اب تويتر مصين نيرو اب تويتر مسمص زي رسعو دكتور ازرا ناب نايستيت امصيو اب تويتر سلا زرا يانسو مالتي معناتو اب بابليكوم بعلمكو زرغي مقدم جن شعو ناب 10 سوا 10 تقلت يكونن ميتينغ لسبي نيرو تليستي ابو زراحو ምናልባት ሪእኹም አይራኹም ገለ አይዝክሩኒ ግን ዶክተር እዝራ ምሰምጾ ሽዑ ስፔሻል ናይ ሳምፕል አፍወርክን ሃይለን ካብ ዘለው ገለሊት ትገሩላ ማለት እዩ ሕጂ ተረሲዑ ኦልሞስት 3-4 ወርሕ ገለ ንገብር ፊኢት ነገራት ድሕሪ ዝተወሰነ ግዜ ገዛ መፅኡ ፖሊስ وفيرا نيراني اسمعوا كمز افور كمز بال سبالو دبزي غلغلم سولو مسايد نبرت مسايد كان والله غني يلا الحجي لا بيكيرو او وفيري تراك برايفري او اوكي نوعو عدلي كيدو دحري ستول سنه معالتي قلايرو اسمه او طيب لاني دول قبل افي بلن ابيت زغونه ነገር ትሬኒንግ ለነገር ዝገበርከ ነገር አለቲ ከምዛ አይነት ከምዝ ኢሎም መጽዮም ከምዝ ገለ ደምናይ ፈርስት ሰንስ ገበር ፖሊስ ገለ ታነ ዝገበርኮ ነገር የለን ተ ኮይና እንተ ዘይ ኮይና ምናልባት ግን ኣብ ትዊተር ከምዝ ኢላ መጽያን የራ ሞ ነህግደ ክስኺከው ገለ ዝብል ስታይልያ ሽዑ እንታይ ገሪፎም ምናልባት ትዝክራት ከሆነ ያስሐወይ ከምዚ ንሽይ ብጫ ምሻሎ ኖትስ ከምዚ ሳይም ገበርካ ወይ ካ ከም መጻናካ ኤቪደንስ ወይ መረጋገጽ ነገር ዛ አይነቱ ኮንትራክት ገሪፎም ማለት yes ኮንትራክት ገሪፎም ማለት ይስሩ ኦኬ and then ሽዑቲ ናይ ካሎት አካባቢ ዙሪያ ዘለዎም ሕዋት ካ ዋዕዋዕ ጀሚሩ ጋለ ማለት እዩ ኦሬዲ ቶም አብሊስት ዘለና አስማሰልኩም ኦኬ ናብታ ካልአይቲ ምስ ከምዚ ስኮነ ከንታይ ተሰሚዑ ከዝበልከ ካ امباسيرات فضاها وحا ويكاتحن تزقربسنا بحن بحن يرسي بحن بلاس كلاس طب لان مريت وريده مالتي كما يبقى صح حتى الرئيتان زي والله مالت دحر اتي قندي نعي قرب كبل زبلن ነገር ኣብዚ ስታይኮን ከሎ ዝተሓወሰ ስምዒት ነይሩ ወላ ንፊ በሆም ላ ነይሩ ዝተሓወሰ ስምዒት ኮይኑ ከለም ሸኩም ኮም ኢለኩም ንከስ ዳርጋ ከምዚ ባሚያ ኮይኖም በቃ ክንሕዞም ሳይካልናን በቃ ቀልጢፎምና በቃ ከምዚ زحاسك حسكاز قديف كاز دفاعها دفيقها بقى مهدام كينو كمزي قاشو حش كينو بقى فابلا قديفهم ناس اكون حجي تسمعي سي ولا نكون قصص قرب كبيد الناين على انا مالتي نياتو تسميت ناز نبرست تناوح حساب ساعه تقبر قال يحرو هابن سقاطه ما كان سلازخنا مالتي بخمزي قصص ثانك يو alright thank you okay دكتور موغوس جوين غيرنا له دكتور موغوس ቋዕ ሰላም መጻኻ ምናልባት ምናምን ናይ ስራሕ ግዜ ንኸይትህሉ ዕድል ክህበካን ኢለና ኸጽናሐ እስኪ ዶክተር ሞጎስ ከም ዝክሮ ከም ትሪኦ ኦፍ ኮርስ ናይ ሎሚ መእተዊና ኣብ 2023 ኣብ ሲያትል ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ፈርስት አመንድመንት ናህና ራይት ተጠቂምና ዝገበርናዮ ኣብ ጁን 2024 ናብ 13 ሰባት ክስ ሓቂኖም ገይሮምልና ማለት እዩ ቶም 13 ሰባት ከዓ ኩሎም ካብ ዝተፈላለዩ ስቴትስ እዮም ካብ ሲያትል ዝተኸሰሰ ሰብ ኣይነበሮምን ሕጂ ድማ ድሕሪ 2 ዓመት ውፃእ ደይብ ውረድ ደይብ ማለት እዩ እቲ ናይ ደሌት ፍትሒ ዓወት ተረኺቡ እሞ
እስኪ ደይብ ካለኻ በዚ ተመርኩስና ኢና መፂና ዘለና ስለዚ መጻኻ ብስም ሳተላይት ቴሌቪዥን ኤርፒኤም እናመስገንኩ ሓሳብካ ክትህብ ሓጎስካ ክትገልጽ ንዓኻ ዕድል ክበካ ثانك يو يسو مجمع سلام كلكم إعلان حفتناون دكتور مغوسي غاب كندا ولا كنمي دايم تامبل all the way after صح نيرندي to plan فلاي after plan A دبدابي تاتا مدلاو يخونسي كابت بلقيت محمد وخابي أكل تفلي يفلتني رجع أبزي كنود أزقبانا إزي أبشات التجاوز له ملازمي مالت عاب عودي لحكا أخن كفوت أزلنا هيوت كيف تخفيل تزكو تغنكم كابسائل جميل أبسائل كل تبلوتات دلي تفتحي وتمسينهم تان من أسي أنستم بك أبدي زوائي تريفن كل أخذ أختي مومي تقدمي دحيو زي بيبقى خائنا لنا نفسك كفون تأذيله دحكانا بأمريكانا بانا إيمتي بحفشا مالتي فجنتايو أبزخون ردو أزلنا لك الزخونتات ناي سوساتات واني زخاخر أب سوساتات سي هايل سلاسي نيرساخ بوبتا تي منات هاقاونت كتاف أتوكبل تعو كم نردو فو إيطاليا لهم UN دعاتوني لهم حاندنت إثيوبيا لهم دعاتوني لهم ثم الناس الناس لهم قاعدة تقولون بعض بيولا بيجي شعور من يتقاتلوا عبد القادر كبير دحسوا من قا خباب سراي لمغا بلاتا سايمالي ام تقاتلوا ابو يولد امتاي لما افتقبهم ابزم نايزوم كلته انتاي مسيلهم اتي اسام هناسي ما راح تقاتلك او دبلي مسيلهم غنكو بيكونه اتي اساسي ابدمنالو اساهمتن كل حاجات افريقيا تقتيلا يميلهم ابو يولد ولا أبقى بزح جذبت يتسحيتهم فلازم انتايو أبزح الحبسب أستوتول تحيون ميل استبهال تمام انتاينو ولا سبسي هم أني مالي تقوله بكوبي لازم حموش تقول تحت حسبتي حموش تفخر ميت تقول ثم ثلاثة عشرة حموش تقع حتى تحت العلم حتى مستمر سلم خطوا لقى وين تقوله ثم ثلاثة حموش ميتارك سمعتان حسبتيهم ثم أربعة من سمعتان تتغطرتني دبلهم ثم دبوت 4% إيموشنالي بقى ديا تعملوا صغيروا بزخوانة من قدب إيموشن كم زقرف سكوبوا مالتي كومي أجين تايز قبل حاجة جزائي ويون عماتي ويون ملاخ 5 إساس نوتهم حاموش تخميتي زخون بلوز حسبتي هاجران نتن حادي ناي مننت يرتع مننت كهانتو زخولو سواتي زقتلو إساسون كومي يجيرو أسلم سجات أما بسائل تايلو أجنّا عيبنا السيم كان زاناتكم كعوّت مالتا مود أسو سبدكم لازخونه تبخمس خفتم كله هذا بيج برو ما صعب عوّتيو لازم كينو إناخن كيد مالت عج الجنتاي زي حادي فشل له لازم يتمثل أبدا جزء لنا تقيمنا تن بيلاس نايك أسا أبدي أسفان قبلن كأنت حانتي التاميديا خان حي الله كلا لنا بوانو عدد متناخ سمع خلال من قد فلا يريبيامون كمجمع جميع سلازلو مستي من اسي هي الخلالو تخلاي كانتايو تي دبلوماسي لوبين نبلايو استخات لوبين بتم مويوان كتحات خلالو سالسايكا تي نتورك انترناشنال نتورك يو نحنا ايزوليتا كونن تمساسال وتعزلهم اكلات بوزح بوتات بوزح حاجات አለው كمان لاناتهم كنا لاوت إلنا كينو زلنا ودقت كان أبي خنكلا لنا لذا سي بزي تقول بلا كنا نزي حقا ما لا تزازيم له لازم حال مزازم خانا كل مجمع يوم خان أمينة لازم خمينا خنحيله أولا ربنا خمينا خنطبقه انتي نخن وجن إلنا نحسب كأعبنا جايو لذي فلا ينزلنك أنستيون إلا تعرفتنا كلهن عاديات كونكن بيت فدخل المبالا بأمريكا كبير of course نبع الإسون كلكم ونعبنا جايو زيهم كأقول خاتكم ما راح تيهم أبسم من أمريكا تدخل كايق أنتايو أطول لون عدد متخياتو إذا أكتيفيزم نقول خادو كبليو دلا يخون كجبك عدل كوي
لازم جتي له الجغازن تايو موتيفيشن حيدنا خنا بغخ ساسنا بلزخونا ساحكن سوا خا أدل زمنا أيمو نزعدل تتقيمنا خا زيادة ساحكن سوا خا سفالني بحفجان خلاتنا نقع حقوسنا بفلاي كأن تمسداويتات تتنكيفكم سنحكم عبر اللي في عبي صوي كم عبي كنت على تتعين كات أنحم رقافي لذي عاب نقطة أقيف له بس أكلون بتوح تسفعوي تسأني حيو لذين دقنا نافتي زنبرنا يخمينا هنقدمو نعوز ملتنا قاد أمس لزخوني وحقوسكم وحقوسنا تنكيو حوات تبغم اللي بيسرع شو ثانك يو دكتور مغوس يعقوب كاب كندا إمسانا تنهي خبرات تخطاتلتي أزي مسكنك دكتور مغوس كم تزبل كايو بدحريت كون كابلان إيه أب كندا يكون أبزنا أمريكا دقفات كافتقبل سنح كاخاب كل شنخمه نعقول علم مسكانا لنا يغني لنا دكتور مغوس thank you يا مون أب فيبن من البات دحن حتصير جزي خمس مساخي ردان نديو نعم ودعتا حنت حتى كم بقبل كخام ودعتا زلك حسب هيبكي كتوصل خلقي هجي تاخذ دليل قدم ما بيكون انتهى الكنيركي تعلمناكم الكنيركي هراي بخمي اخي خمو تبل زلخي اوف كورس اقدمنا خمس بلنايو ابز دنبا فتحي ختما دخلنا الا عاوت هنوك دكتوريناتان بفلاي نزبزح ከተማታት ዝኸድዎን እዮም ነይሮም ስለዚ ርኢኹ እኺ እቲ ህዝባዊ ደገፍ ማለት እዩ ግን እቲ ዝግበር ዝነበረ መገሻታት ካከ ደንቨር ጀሚርኪ ካልኦት ከተማታት ውን ምናልባት ዳላስን ሲያትልን ዝቕርቡ ይብርክቱ ኾኑ እምበር እቲ ዝነበረ ደገፍ ተዓዚብኪ ኣለኺ ገለገለ ከተማታት ውን ወላ ሰልደን ኣኪበን دارجا تسلون زحزق ختمات نيرم خنا لا يعني أتقلل أبيلكي نمنتا أخي تتعلمكم أخم إلكي نحنا أقوى وحداتن هركوتاتن دقيقة منا تعود كاتبت سحب هالتينا مو أبا عند الكبكن عاقي كأود حن جنرالي أمود داتا زعود سخن تايم مالتينا عنا ندم بفتحي وخمي كان كيد على الناس بل نزن كلتا زينا تقليلكي كتكالت خلقي غني لي يا غني اللي يصحوي بمجمرة يعني إلا صنعتها بكي إلا حفتي نزخلو تسكيمكي زخدكي وقعزو مچم نديخ من قصة السماي نعخ خاني تدبسكي إخي أجوخي نريكينا ندنقكينا نخبركينا خبلك فوتو بقى I feel your pain خبلك مجمرة يعني إلا acknowledge قبرل كناتك pain يدلي كاب حليفة أنا من تتعلمكم زبلكم سي أبز كولورادو سلامة سلف نيرنا نيبعلنا مالتيو حنت أد تأثيراني را سمعتها ويتكوينها بتعمي هجي تأثيراتنا ديسميس تباهيلي كيز فاينالي جن حيزو ما بوليس كسته جميرو ما سكس خطب له يتخليها بيت فرد تسوي عجلة كندي سب كيدنا مسلك عسرا دينا قال نغون كيدنا مسا مالتي نورمال ابت ريجسترار نخند زعلت متصقل لما كيدنا مالت حجي انتي كبلي ليت ابت مجمري خمسة عينت مدققا في نيرو ابناتكم كومو اي راهون اوف كورس نيرو ميم كم تيم درجه خم قاله جن ولا اتي حجي السول حاجه مالتي ولا حنتي انتي تكونوا لكم هاي تشيك ان قال زبال ولا حدي اي راهون مالتي كالاي كاني እቲ ኩሉ ራስኒ ዝነበረ እቲ ኩሉ ንሕና ብፆትና ይንጠልምኒና ገለ ዝበሃል ነበረ ብምሉእ እኳ ደኣ ብግልባጡ ርኤ ማለት እዩ ሕጂ ንኣብነት ወላ ኣብዚ ስተይትና በዓል ዳክተር ዮናታንን ሄኖክን ክመፅእ ከለዉ ብውሽጢ ብዙሕ ጎስጓሳት ነይሩ ንኸይመፅእ ሰብ ንኸይህብ ንኸይሕግዝ ገሪሙኒ ማለት እንታይ ኢኹም what do you want نحنا خنكيد كلنا خاب ستيتنا لعل عسران قلن سبات نسيات الكنبقس كلنا أجخوم زخونا نقرتلو نحنا لنا مساخومينا قلن دابلو ندا تبابع مسجد منانيرو أبتخص مسمات أجن سلهم كيتو بودو كيتو خودو بتاخيبا قلز بالقوسقاسات كيترفه كم زنبرا سمعنا مالتي أب كولورادو ترايزي كونه أب كل الزخيت زلو أب سوشال ميديا سلزلنا رينايو طعم بقاتي
እቲ ዘይምሃብ እቲ ዘይምግባር ድሓን ከም ዓቕሙ እንዲሰብ እቲ ኣንጻር ምጉስጓስ ግን እቲ ዕላማ እንታይ እዩ? ህግደፍ ክዕወት ዲኻ ደሊኻዮ? ስለምንታይ ህግደፍ ክዕወት ደሊኻዮ? ኣይተረዳእኒ። እሳ ሕጂ ብጣዕሚ ትስምዓኒ ነይራ ማለት ወላ ብዚ ከተማና ሕጂ ሰባይ መፀን ከምቲ እንደልዮ መፀና ናብቲ ናይ ፋንድሬዚንግ መዓልቲ ዝኾኑ ግሩፕ ወፂና የመስግኖም ደሊ ብሓፂሩ ነቶም ኮሚቴ ከዓ ምሳና ኮይኖም ግሩፕ ተይልና በቃ ነቶም ዘይመፁ እስከ ንኺዶም በብሓደ ክንከዶም ወሲና ማለት እዩ ከድናዮም ከዓ ንብዙሓት ምስ ከድካዮ ከዓ ሰብ ድሓኒ ሰብና ጥዑም እዩ ኣሕፍረካኒ እቲ ብውሽጢ ተጎስጊስዎ ዝፀንሐ ንስኻ ረኺብካ ትብሎን በበይ እቲ ሪስፖንስ ዝገብር ገሊኦም ስቲል ወላ ከምኡ ከለዉ ውፁልና ገለ ዝበሉ ከይትዛረቡና ይንህብኒና ገለ ዝበሉ ነይሮም እዮም ግን ትበዝሐ ከዓኒ ሚስ ኢንፎርምድ ኮይኑ ይፀንሐካ ማለት እዩ ሕጂ እዚ እቲ ጥልመት ዝበልኩ ኣነ ምሻሎ ኣብ ክንዳኻ ኮይኑ 13 ሰብ ካብዚ ኣብኡ ዝነበረ ክንደያማይት ሰብ ተኸሲሱ ከም ናትካ ጌርካ ዘይምርኣይ ኣነ ከም ጥልመት እየ ድሓስቦ ኣብቲ መጀመርያ ዝነበረ ኤነርጂ ሓደ ሰብ ተኸሲሱ ካብ 20-30 ሰብ ምስኡ ትኸይድ ገለ ምትርጓም ተድልዮ ብጥርሑ ትትርጉመሉ ገለ ትካታተሎ ገለ ዝነበርካሲ ተገልቢጥካስ ጭራሽ ንኸይዕወት ሰልዲ ንኸይዋፃእ ገለ ዓይነት ጎስጓሳት ክግበር ከሎ ብጣዕሚ ልብኻ ይትንክፈካ ማዕረ እውን ኣብ መወዳእታ ማለት እዩ እዛ ክስት በቃ ተወዲኣ ገሌልና ሰለብሬት ኣብ ንገብረሉ ዝቐነና ቅነ ከዓኒ ናይ ሓዘን ዝመስል ፖስትታት ክገብሩ ከዓ በሊሰር እዮም ማለት እዩ በትዓወት እውን ደይተሓጎሱ ርኢናዮም ዳትስ ዋይ ኣነ ተጠሊምኩም ኢኹም ጠሊምናኩም ኢና ኣይተሓዙልና ወላ ኣነ ፐርሰናሊ ኣይፅለማኩም ዳ እምበር ኣነ እውን ከምቲ ዝግባኣኒ ገበርኩን ኢለን ንነብሰይ ይኸሳየ ግን ካባይ ዝገደሉ ከዓ እቶም ኣንጻርኩም ድጉስጉሱ በዚ ናይ ኩሉ ሰብ ዓወት ንሕና ተሓጎስናሉ ንስኹም ሩፍታ ዝረኸብኩምሉ ከዓኒ ብኡ ክጎህዩ ከዓ ምስ ረኣኹም ከዓኒ ዝገደደ ገሪሙኒ ማለት እዩ ስለዚ እቲ ዘለናዮ ኩነታት ማዕረ ክንደይ ሕማቕ ከም ዝኾነ እቲ ጥልመት ሕማቕ እዩ ከምዚ ኢሎም እዮም ኮብታ ሜዳ ተጣፊኦም መፅኦም እቶም ኣሕዋትና ከምዚኣ እታ ምጥፍፋእ ማለት እዚኣ እሳ ተሰሚዓት ንልዕሊ ኩላ ማለት እዩ ግን ኣምላኽ ይመስገን እቲ ሓጎስና ወላ ካልኦት ኣይተሓጎሱ ብኡ ዝጎድል ኣይኮነን እንኳዕ ሰይተዓወትኩም በኣኻትኩም ኩርዓት ሕጉሳት ኢና celebration I don't know ማዓስ ከም ተቋርፅ ኣብታ ሲያትል ፀውዑና ሞኒ ሜቢ ነዚ ቁርብ መረጋግዒ ተኾነና ምሻሎ ነቲ ስቂለ ሰለብሬት ትገብር ዘለኹ መዛዘሚት ክገብረላ ማለት እዩ የቐኒልና ክቡራት ኢሱሓወይ ኩልኹም ተኸሰስኩም ብሕጂ ክትክሰሱ ድሓሰብኩም ወላ እውን ደይተኸሰስኩም ኣባላት ናይ ደለይቲ ፍትሒ ፅቡቕ ትደልዩ እንቋዕ ሓጎሰና እንቋዕ ሓጎሰኩም ክብለኩም ፈቱ ማለት እዩ thank you Ilan thank you Isu thank you Afe thank you everyone كلهم thank you Febo يا كده كلنا نسكن هذا اللي شور يا لا قصلي إلا thank you مجمرة انت يزبحر كل جزء دك انستيون دحر لو كعوة تخلي مالتي بفلاي دما كم زي outspoken أبكميت وتي أتزارب قال نسيت نعينا بحكي هم زي تبعاتي أتبنى مالتي جن أنا أكلت قالسي إلكي أخذك على سأني حكي مهناتوس عشنتي دخبلو مالتي حدثي زبزحو كافتم 250 زنبورس أنت أتخصص خزارب خلوسي did they forget بزعوانة بسوم سرسي عما مالتي أنا سوالا شو ما كتأكسني برز دول اللي يسبني روح هذا دويلوس ما نبحلو قال إنه توم نايبسيات الدلوس نبي حقنا مجمرة بقبو بقى بس نسرعة التضحيز بحقن حقه ونتن أبزي أتيم زلالة تهقدف جيجاز جورس نزم بلوز أتسبعت أبكد 100 كيلو ناتي كل جزء حق حاشين خزارب أنا أبتها دمتين نفعت مالتي كم زناي فيبن كمان أوتسبوكني نتانجر كم زلات تايد زارب مالتي قنت زحزن أن مالتي انقع ناتنا هونكي انقع ناتي الكيت أطويل كمالتي حجي انت يريجن ولا دك أنستيقين كواتا يقولون زبالانيرا كابتا خلا تسمبت رأخوها از نحنا كاب جلع كاب كل إدمت أنا مالسي أنا زي ما قلنا أبالي أكل كوينني أكل كما قصت يكون قص أبالتي أكل كوين كي تواتسو تباهيلا قلب على أبالتي أكل يوم تباهيلهم أنا بزي ما قلنا أفتن أخواتات كمان كي ساتفو تجيرو حجيتهم زي تساتفو قال يكونن نعم زقوس قص قم بدحري خال حيد نيرو
ሕጂ አንፎርቹኔትሊ ንብዙሓት ኣጋጊዮምና ዝበሉ ክትሰምዕ ከለካ ፅቡቅ ኣነ ኣብ ናይ ትማሊ ይነበርኒ እትረፍ ነዞም ትማሊ ዝጠለሙናስ ነቶም ሓደ ሳይድ ከይተረፈ ንዖም ድምፂ ኢና ሕጂ ኮ ዋላ ሰብዮም ተጠሪሞም ዝኩሉ ኣሽሓታ ጥፊኦም ሲ ማይ ዓሚኹም ሕጂ እንታይ ክብለክ የደሊ ፌቡ ምስ ዮዲት ኮንክን ትቐፃሊ ትገብሮ ቀፃሊ መፂኽን ጎስጓስ ትገብራሉ ዝነበርክን ኣነ ብኣ ከለኹ ከመስግኖም ዘለስ ኣሕዋትና ከይተዋፅኡ ክብልና ከለውሲ በዓል ማዕበል በዓል ኢንጂነር ዓዲ ዓዲ ክንከይድ ከለናስ ኪድዎም ሓግዝዎም ቶም ትማሊ ሕጂ ንምንታይ ናብ ማዕበል ከይዳ ክብሉ ንኸለውስ ሎሚ ዘለዎ እዩ ዘገድሰኒ እቶም ኣሕዋተይ ግን ትማሊ ምሳይ ነይሮምሲ ሎሚ ኣፍታ ጥብኣት ኣፍታ ናይ ኩልና ድምፂ ትዕበሰላስ ከምዛ ዝበልክያ ጠሊሞምና ማለት እዩ ከማን እኳዳስ ከይትኸዱ ተባሂሉ ከይተዋፅሎም እዛ ክሎንቲ ክደግማ ዝደልስ ሽም ሄኖክ ተጠቂሱስ እዚ ክሲ ናይ ሄኖክ ኣይኮነን እዚ ክሲ ናይቶም 13 ፕላስ 150 ባይ ዘ ወይ ረሲዖሞ ዘለዉ እተን 5 ከተማታት ካብ ዳላስ ጀሚርካ ኣትላንታ ሻርለት ሽም ከይርስዕ እተን ብድሕሪና ዝተገብራ ከተማታት ንዕን ከይተረፋስ ኣብቲ መስመር ነይረን ኣብኣ እንዳሃለው እንዳፈለጡሲ ከምዚ ንዓይ በፅሓንን እዩ ኣይርክበንን ይግዲ ኮይኑ ሕጂ ናይ ብሓቂ ክንሪኦ ዘለና ሳላ እዚኣ ጥምርቲ ማዕዶ ናይ ብሓቂ ብዛ ቲም እዚኣ ስለ ስና ዝነኸሰት ብዓብኡ ከዓ ትኩሉ ዝኽእል እግዚኣብሔር ነቶም ውሕዳትን ውፍያትን ኣብ ጎንና ጠጠው ስለ ዝበልኩም ተኻኢሉ ማለት እዩ ሕጂ ንዓኺ ኣብ ቅድሚኺ ፌቡ ሓፍተይ እንደገና ድማ ዮዲት ኣብኡ ዘይነበሩ ከዓ ክሕግዙና ክትሪኢ ከለካ ከም በዓል ዶክተር ሞጎስ ካልኦት ብዙሓት ምሁራት ኣካል ጎስጒሶም እዮም ሰሪሖም እዮም ገንዘቦም ሂቦም እዮም ናይቲ ማሊ ተቃለስቲ ብፍላይ ናይቲ ማሊ ተቃለስቲ ኣዴታት ኣቦታት they stood by us so thank you ክብል ዝደሊ ብጣዕሚ የመስግን ቋዕባኣናት ወደ ንዓኻትኩም ከዓ ክብረሃብኩም ምክንያቱ ብፅፉፍን ውርዝን መንገዲ ስለዳሓዝኩሞ ኣይሕፈርኩምናን ኣምላኽ ሞገስ ይሃብኩም በቃ ኣብ ኩሉ ትገብርዎ በቃ ማጥራ ይኽብለኩም ዝደሊ ኣሜን ፈቢና ኣነ እውን ከይወፃኺ ከመስግን ከምዚ ኢለና ሓፍተይ ክትብሎ ፀንሐት ናይ ብሓቂ ኣውትስፖክን ኮንኪ ምስ ዮዲት መደብ ጌርክ ንኽነ ከምዚ ዓንተቦ ንበይኒ ክወፂኺ እውን ተሓጒስኪ ሰለብሬት ትገብሪ ነርኪ ስለዚ ነቲ ብንፁህ ልቦናኺ ትገብርዮ ፀናሕኪ ደገፋት ካብ ልቢ ነመስግን ማለት እዩ በዚ ድማ ክትቅፅሊ ፍትሒ ንኩልና ማዕረያ ትብፅሓና ምናልባት እቶም መሲልዎም ነዚ ክዕንቁፍና ዝፈተኑ እግዚኣብሔር ናብ ልቦም ይምለሶም ንሕና ግን ወላ ንዓኣቶም ሰናይና ንሓስበሎም ንምፃኢካ ከም ነብስኻ ፍቶ ወይ ከም ነብስኻ ኣፍቁሮ ስለዝኾነ እቲ ዝገበርክልና ጎስጓስ ይኹን ኣብ ከተማ ዝገበርክዮ ስራሓት ኩሉ ገዛ ገዛ እንዳኸድክ ድዩ ንስኽን ብፆትክን ኣብ ደንቨር ትረኽቡ ኩልኹም ትርከቡ ندمبر ون بس قطعمي مسكاننا أبصحلنا تنقلوا كتماتات كلنا مسكانا يقبل thank you فبينا thank you خبرات سلام وعليكم سمعكم تحت هنا يعني الله سلام عليكم thank you شاف ما أنا بخمس إلا نحجي من البات كل تحطاتنا في حتيتين يرقدم بله حنتي تخصيص كام سمعك ويمن سمعك الصحيح مالتي هاي تسمعكي كلايك أني زي مالت سكاب حجخه كم سعر الناس يفلت أكل دي ولا سجنا ستيل كم حلمي إزرائيل كذلوخ قلت لك أنا من أول مخاط كجن أبسيات اللي نكلنا مزحات تقالستي رئينا هنا قدايم تقالستو نيرو ميمه عملت كم زمايانا مالتيو تقعد علي مو سنكل نهاجر نهزبي واجاز خفلو جرام زسانو نيرومنا كالون اتوميكيل زبالون اين سورون نيرونا ياو بريخي اسكي انا نسخن مسملو حيلنا او نيرنا زياتهم قدم حليفهم نتقالسي تمليسهم كابزي مسانا مصيهم مخا عندي مناسيات تريفهم كوقعو كما على زياتهم زامسلو جغانو مسانا خوعلو خلو اسكي انتي تسميحو كي انت عينت كبرت عليكي قبل علزيهم كم على اتوميكيل ون ابسيات اللي زنبر قال محتفى كبيرين يا رتنا سيات المسودانا انت تسمي اكس زعبا زياتهم هو بعل محاتو محرنا اتو ايا محرنا ايانا ترايا يكون النير ولا دك انستها نيرن قال لي حنا سمعتن كقدفني كابي اريا نيرن كلهم باي ذا واي كابي اريا ولا ايانا كمان حجي نيرن عبيتي تقالستنايت مال زنبره طعنا زي بلن دي شود او متين بفلاي مساعتهم مزاتيم زي ازمه تقصي بزحت نايت مالي تقالستنا قدايم تقالستنا هزبا قنبار زنبورن ناي جبهه زنبورن كلهم متيو حج انت اي زحقوسني انا كل غزي كو ازارب اندي تاريخ كنسرح نحر كويناس نايت مال تاريخ نخبر تخوينا ترى كل غزي زدقاق معه سوزياتهم تمالي ادميهم
ዋጋ ከፊሎምስ ክሳብ ኣካሉ ከም ዝሰንኪሉ ብዙሓት ዋላ ክትሪኦም ከለኻስ ዋላ ካብ ሓፍትያ ትሒዝካ ኣብ ውሽጦም ሓፃዊን ዘለዎም ዋጋ ዝኸፈሉ ንዖም ተዘይኽቢረ ኣነ ክብረት የብለኝ ከምዛ ሕጂ ዝረኣናያ ጥልመት ክንሪኦ ፀናሕና ማለት እዩ ምጥልላም ጠጠው ክብል ኣሎ ሕጂ ካብቲ ካውላ ሓቦ ዝሃበናስ ነቲ በቃ ስቲፕ በቃ ከምዚ ዓቐበት ዝኾነ ትፅርግያስ ብሓቂ ክትወፆ ትንግሆሲ በቃ ከምዚ ጉልበትካ እዩ ዘድክም ነይሩ ብጣዕሚ ከምዚ ቀጥ ዝበለ ጎቦ እስታይ ነይሩ እቲ ሂልሲ ሓፍ ድበለይ ነይሩ ከመይ ገይሮም ወፂኦምስ ናይ ብሓቂ ገሪሙን ውጭ ምኩራት ተጋደልቲ እንዲኦም ግን ከምዛ ዘለዋ ክትሪኢ ከለኻስ ናይ ብሓቂ ንዓይ ሓቦ ሂቡኒ መሊስና ክንቃለስ ገይሩና መሊስና ሲ ከምዚ በቃ እቲ ቁጣዓ ነይሩና ኣብቲ ሽዑት ቻንቲንግ ክንገብር ከለና ጭርሖ ገለ ክንገብር ከለና ቁጣዓ ነይሩና እቲ ንሶም ከሽካዕልሉ ከለዉ ክፃረፉ ከለዉ ምስቲ ናይ ኣብቲ ውግእ ዝነበረ ሽዑ ከዓ ደቀና ኣሕዋትና እንዳጠፍኡ ስለ ዝነበረ በቃ ውሽጥናስ ጓሄ ነይርዎ ከምዚ ንሰባት ክንሃረም ገለ ይኮና ከድና ኣብ ምንታይ ክንብል ኢና ከድና ደቀና እንዳጠፍኡ ዝብሲ ስለምንታይ ትስዕስዑ ኣለኹም ስለምንታይ ኣሽሓት ጠፋ ኣሎ ስለምንታይ ካራሩ ተቐብሉ ኣለኹም ክንብል ኢና ከድና ሕጂ ናይ ብሓቂ ናይ እዚኣቶም ልበይ ድትንከፈኒ ከምዛ ትሪኦ ዘለካ ማለት እዩ ኣያና ኣቦናስ ትማሊ ዋጋ ከፊሉስ ሕጂ ከዓ ምስ ደቁ ከምዲ ኣይል ጠጠው ክብል ከሎ ንዓና ፅላል ኮይንና ኣያ ኮይንና ድሓር ትብዓት በቃ እዚ ቃልሲሲ ግዜ ይወስድ ሂወት ይወስድ ኣካል ትስንክል ምዃኑ በዚኦም ርኢኻ ማለት እዚኦም እኳ ዝገበሩስ ክገብር ኣለኒ ትብል ማለት እዩ ሕጂ ናብታ ናይ تا معس خم تخصص كلها زفلت كنا بأخصن قرب أنتي أناس كم تتذكره أبني سلت أنا تفتوي تكشو هوية غريبة نيرة حجة وخلاص باي ذا واي نبي حق سيرس لا فلت كون ده حركة مزجوك مسيرني مسيلو سلت أنا باي ذا واي كابتم قصاتي خجالي نقدم حجي شعايد سمع زلو فتي ما يسمعكم ولا سخاتكم أنا مقديكم نيركم مالتي شعية خبرتكم تكست جالرية حجة صوتها مسيلني كم دي تتصبن لها كن كيد كلناس اوف كورس هكدف زي محر مهانه تفلت لها كن اي محرني لنا كن تصقع كنبلينا تقالسنا سينير دمص وصعت كنكوينا خيدنا تا صبقنا كمان كتكورلا زغبا انا تا معلتي اخي ترسع تا تيوانا اخي ترسع وفري لامبادو ساعنيرا نعيب حلفي كاب غزاي زوصتني دمصي ناتاتهم نايتن تا حرس ابحر زحرست እዚ ሳቲ ኣብ ርእሰይና ኣይ ክቐፅለኒ ዝኽእል ወይ መመሊሱ ትብዓት ዝበኒ ወይ ከዓ ሕርቃን ዝፈጥረለይ ሓፍትና ኣዴና ሙሉ እንታይ ትብል ነይራስ ክትቁጣዕ ኣለክን ክትሓርቅ ኣለክን ትብል ነይራ ባይ ዘ ወይ ከምዚ ሰብ ክዛረብ ከለኹስ ከምዚ ብኢሞሽን እያ ትዛረብ ገለ ብሎ ያ ክዝከሮ ከለኹ ኣይ ጌት ሶ ኢሞሽናል ከምዚ ይቁጣዕ ይሓርቕ ሕጂ ንምንታይ ኣነ ንስኻንስ ኣብ ፅላል ኮይና ንዛረብ ስለ ዘለና ኣብ ፅላል ኮይና ዝመስለና ንተዛረብ ንኽእልና ሽዑ ቁጣዓና ክንገልፅ ኢና ከይድና جينا ولدن أبي كم زلوا زي فلتا موتات يوم هالواد يوم زي فلتا انكلو كسع رزي كونس انت جنا تمكحتخ مكحة خلوها لا طالب بالله زبح على لوز نبر جزئي بفل لايكا نتوم بعوتها زج الدروز نبر من سيات نعتهم كا أفتق أصلهم أو كنس نسالهم كلوا نهم إينا بتدقت طويلنا مساعتهم بقوم إينا تناديتات سيات البعل في بقولة أفتقد بيت مساعتهم إيدكم أكبو أفكم يزارب نبلهم ليرنا أفتقد بيت مساعتهم ولا نتوم أي حاجة تخلينهم نور حوات ناسي كزاربونا قال زاربونا نير باي ذا واي من راح كم زي لك قريبنا نخبطهم سكيورتي قال زنا برس ناخذ قبل ما تيخ قال قريب انه اسك حتى كا ذات هنا تا تقسناس انت عتبل وفري لامبادو ساعتبل اي تفلطن اب لامبادو ساد طحله ارتراوس اي تفلطن زمدكا ودحا ابوخا قال زخونه مقربكا ساي تفلطن يليا دحر رؤسنا عنيو تخينا زي فلط يلني مو دحر تفلطكم كاس زي اكو زلك زلك قال معلت زي تمصمو قال لي نسو قديفكم يخوم حجاس جينا بتقراي حواتنا طفيهم ابزي غداينا طفيهم اندهالو زنعو خيدكم يخوم إلنا إنا نقلصنا مالت حجي انتي تسمعي كي زبلكاني I didn't take it serious نحكي دحر كم زي جوكس لزدربيا سلطنس نحكي امن كون كم زي تاي لخمان تذكر تكون كاس bring it on الى مخنياتو كم قبل كلخو جنس لما انتي من جهر قال زي كونه انا ابعد حقي صدق انكو عبا مالت تخصي نحنا مرتنا ابعد حق مهلاونا نهدفسي بحق خسعرنا خمزي كل نفلطينا كلنا حمقنا ترى ابصيحتنا نيره حمقنا ناتنا ناي ارتراوين سلازي تاخخبنا اتخص خنقبرو زي ما قالنا كيس كنمسروتو زي ما قالنا ابصيحتنا نعي نعاخا نزوم 10 دخلت بتاع مخبي نيرو ده هو قال كم زعنتو يتقصو زنبر دكتور مغوس 4 حواتنا اب هيوتهم اب اسرائيل دسانو كم بعل سمرة بعل إلسا كالوت استهرموا أبع الكندا زم كلهم حاتناس كندز واقع كمان كفيله حجي انتي نعيتي تبعت ذهبني كندز كون دا تخفلس قرب تتحمكا تتلمتات كمتص كله مالتي كن اوف كورس
ታሪክ ይደጋገም ኣሎ ኣብዚ ናህና ኣብቲ ናታቶም ታሪክ ኣብ ናይ ኣያታትና ከምኡ ነይሩስ ኣባና ይደገም ኣሎ ግን ፍልይ ዘብሎም ናትና ግን እንታይ ነይሩ ኣብ ዓዲ ሕጊ ምዃንና ሰባት ኣብ ጎንና ህዝቢ እቲ ናይ ብሓቂ ውፍወይን ናይ ብሓቂ ውሕዳትን ፅፉፋትን ኣብ ጎንና ምዃኖም ሕጊ ከዓ ብዓብዩ እግዚኣብሔር ከዓ ስለ ዘኽኣለና ክብል እየ ዝደሊ እቲ ዝተሰማዓኒ እንተኾነ መጀመርያ ብዙሕ ሴሪየስ ኣይወሰድኮን ነይረ እታ ኩልኩም ሰርቪ ተጌርኩም ንዓይ ሰርቪ ተገበርኩን ኣፍታ ናይ ፔቲሽን ስለ ዘለኹ ግን ክቐርብ ነይሩኒ ማለት እዩ ድሓር ግን ክሪኦ ከለኹ ሞር ኣብ ልዕለይ ከምዚ በቃ መጥቃዕቲ ከም ዝነበረ ሪአዮ ማለት እዩ ከምዚ ብተደጋጋምስ ክነድና ኣለና በቃ ከምዚ ኣይ ቲንክ they were picking on us ከምዚ ንሄኖክ ከዓ ከምኡ ኮይኑ ትሰሚዕኒ ኣብ ልዕሊ ሄኖክ ከምኡ ነይሩ በቃ ብተደጋጋሚ ከፅድፍዎ ከም ዘለዎም ንሄኖክ ነይሩ ንዓይ ከዓ እግሪ ከዓ በቃ ዋላ ወይ ማዕሪኡ ወይ ከምኡ ከዓ ከድንንስ በቃ ይፍትኑ ነይሮም ማለት እዩ ማዕረ ገዛኺ ክንደይ እኩት ኣለዎ ተቀዳዲሙ ዝበለኒ ንሳእ ነይረ ማለት እዩ ከመይ ገይሩ ከም ዘጥፋዕኒ ከመይ ገይሩ በቃ ኣብ ሂወተይ ኣብ ኩሉ ነገር ከም ዝመፅእ ነበረ ዝፍክር ነይሩ እቲ ባድ ጋይ ማለት እዩ ሕጂ እዚ ክስ እዚ ንኽፉእኻ ዝተሓስበ ናብ ፅቡቕና ቀይርዎ ኣሎ እግዚኣብሔር እቲ ኣመፃፅኡ ሲሪየስ ኣይመስልን ነምሩ ከምታ ዝፈከሩልና ግን እቲ ዝበልዎ ንኣፍና ባይ ዘ ወይ ብዙሕ ሰብ ዝተጋግዮ ናይ ኢለን ናይ ሄኖክ ናይ ኢሱ ናይ ባዕል ዮርዳ ክስቲ መሲልዎ እምበር ፍትሒ ናይ ብሓቂ ንዘለኣለም እቲ ድምፅና ንኩሉ ግዜ ክንዕፆ እታ ዝበላሳ እኮ ነይራ ድሕሪ ሕጂ ከም ዘይስዕቡና ከም ዘይወፁ ክንገብሮም ኢና ኣነ እንድሕር ድምፀይ ተዓቢሱ ገዛይ እንድሕር ተሸይጡ መን እዩ ደገ ክወፅእ ድሕሪ ሕጂ ሰላማዊ ሰልፊ ክገብር ሕጂ ኣባኻ ጀሚሮማ ከም ዝነበሩ እታ ክሲ ምስ ተመስረተት ብዘይ ምግናን ሓቂ ክንዛረብ ፌስቲቫላት ገይሮም እዮም ብድሕሪኡ ክንወፅእ ክኢልና ኣይከኣልናን ሕጂ እሶም ከዓ እንዳፈርሑ ኮይኖም ባይ ዘ ወይ ዝረኣይዎ ስግኣት ስለ ዝነበረ እንዳፈርሑ ኮይኖም ማለት ሕጂ ክልቴና ተጠማሚትና ክልቴና ሚዛን መዚና ማለት ግን ታናትና ከተቐፅለና ዝኽኣለት ግን ምርጫና ኣይነበረን ኣብ ዓዲ ሕጊ ስለ ዝተኸሰስና ነቲ ሕጊ ኣብ መዓልኡ ክነብፅሖ ንጎይ ነርና ማለት እዩ ብሓይሊ እግዚኣብሔር ሓይሊ ሂቡና እንኳዕ ከዓ ናብ ሲያትል ኮነ ማለት እዩ ኣብ ሲያትል ከዓ ናይ ብሓቂ ደጋጊምና ንሲያትል ኩሉ ግዜ ዝኮርዓሎ ማለት እዩ ኣብኡ ከማን ከምኡ ጥርንፋት ሰባት ናይ ብሓቂ ፀግዒ ዝኾኑና ኣብታ ዝቐነናይ 4 መዓልቲ እንታይ ከም ዝገበረልና ኣብ ሲያትል ዝወዓለ ይንገር ኣዴታት ኣቦታት ብፍላይ ድማ ኣዴታት ገዛ እንዳኳሓኳሓ ገንዘብ ኣኪበን ብስነ ስርዓት ከምቲ ኣነ እኮ ብዙሕ ብክበሃል ስለ ዝሰምዖት እንታይ ዝበሃል ኣብ ደገ ዓድታት ዝሕግዙ ዝነበሩ ስድራ ቤታት እንታይ ዝበሃሉ ህዝባዊ ሓይልታት ዲ ዝበሃል ነይሩ ከምኡ ኮይነን ዘን ኣዴታት ከዓ መግበን ናይ ሕክምና ከዓ እቲ ባንዴጅ ድዩ ኣልኮሆል ድዩ በዓል እልልታ ገለ ፀባ ሒዘን ነቲ ዓይኑ ገለ ስፕሬይ ዝተገበረሉ ገለ ብጣዕሚ ቴኬር ገይረናና ማለት እዩ ሶ እንታይ ክብል እየ ዝደሊ ንኩሉ ነናቱ ሃቦ ብጣዕሚ እቲ ናይ ሓባር ስራሕ ተሰሪሑ ቁርብ ብድሕሪኡ እታ ፀግዓኻ ምኻዝ ምጥልላም ገለ መለ ጀሚራ ነይራ እንቋዕ ተገብረ ዋላ እቲ ምጥልላም ከማን እንቋዕ መፀ ንምንታይ ክብል እየ ደሊ መምሃሮ ኮይኑ ከም በዓል ኣነ ክንሕዘሎም ቁጣዓ ክንሕዝ ቂምታ ክንሕዝ ዘይኮነ ዋላ ብውሕዳት ክሰዓር ከም ዝኽእል እንደገና ምሁር ኣካል ከም ዘድልየካ ኣብ ቅድሚኻ ብድሕሪኻ ዓብይኹን ንእሽተይ ተመክሮ ዘለዎ ከም ዘድልየካ እዚኣ ናይ ብሓቂ ጥምርቲ ማዕዶ ኣብነታዊት ቲም እያ ነይራ ማለት እዩ እቲ ኩሉ ዝተገብረ እንቋዕ መፀን ዋላ እቲ ህግደፍ ድኸሰሰና እንቋዕ መፀን ምክንያቱ ክንገብሮ ዘይከኣልና ክግበር ክኢሉ ማለት እዩ ሕጂ ድማ እቶም ትማሊ ኣባላት ይኣክል እዮም ይስሓነዋ ዝበልኩምና ኣባላት ይኣክል ኣብዚኣ ከለኹ መስግኖም ናይ ብሓቂ ኢለን ኢሱ በዓል ዶክተር ዮናታን ሄኖክ ዓወት እዚኦም ጥራይ ናትና ኢላ ንዓና ኣይኮነትን ሓጊዛ እንታይ እዮም ኢሎም ብሓቂ ዘሐጎሰኒ እንታይ ኢሎም ኣብዚኣ ክሲ ዘሎ እዚ ክሲ ክስ ናይ ኩልና እዩ እዚ ድምፂ ምዕባስ ድምፂ ናይ ኩሉ ህዝቢ ኤርትራ እዩ ዝብል ሒዞም ብውልቂ ይኹን ብውልቅቶም ኣባላት ማለት እዩ እንደገና ከም ባይቶ ከም ትካል ወላ ኣብ ከተማታትና ከዓ ናይ ብሓቂ ዝገበሩ ኣስተዋፅኦ ኩለን ሓጊዘን እንድን በብዝዓቕመን ናይ ብሓቂ ካብቲ ዝገረመኒ ግዜ እንቋዕ ኣባ ትካል ነበረና ዝበልኩስ እንታይ ነይሩ ነቲ ፍትሒ ክሳዕ መጨረሻ ክኸድሉ ምዃኖም ወላ ኣብቲ ናይ ብርጌድና ሓሙድ ትስክር ትኾን ቅድሚ ሕጂ ይኣክል ይሕግዝ ናይ ብሓቂ ነው ብቅድሚኻ ጠጠው ብል ብድሕሪኻ ጠጠው ብል ብፍላይ ኣብ ዲፕሎማስያዊ ስራሕ ማለት እዩ እሳያ ተገይራ ብዲፕሎማሲ እዩ ገዛ እንዳኸዱ ትዝክሮ ትኾንካ 2-3 መዓልቲ ቅድሚ ኣብኡ ምብፃሕና ገዛ እንዳኸዱ እቲ ፍላየራት ተሰሪሑ እንታይ ይስራሕ ከም ዘሎ ኣብቲ ባክግራውንድ ናታቶም ክገልፁ እዮም ቀኒ ማለት ብጣዕሚ ክኢላታት ኣሕዋት ምሁራት ኣካል ኣለውን ኣብ ሲያትል ማለት እዩ ሶ እንታይ ክብል የደሊ ናይ ሓባር ስራሕ ኣብዚ ከብፅሓና ክኢሉ ኣይጠለሙናን ብጣዕሚ ከዓ እግርግርና ክብሉ ፀኒሖም ብፍላይ ከማን ዝያዳ ኩለን ከተማታት ኣብቲ ከተማኦም ስለተገብረ በቃ ብጣዕሚ ኣሳቂዎም ንኣብነት ኣነን ዶክተር ዮኒ ምስከድና ገይሮም ዝተቐበሉና ኢሱ ከምዚ ኣብ ሆቴል ኣብ ደርሩምና ሒዝናስ ኣብታ መዓልትና ክንከይድ ግባኣና ዝገበርዎ ግን ብሓንሳብ ማሚቕና ክንቅኒ እተን ኣዴታት እተን ትማሊ መግቢ ሰሪሐን ንኩሉ ሰብ
عنقلو زقنياس شعخا امامي قمنا قني مالتي افتا ناتي بچرشا معلتها اب እንዳ حاونا እንዳ ايانا حاونا محارخه كمي جيروم ولا كريسمس انا وعيلو مالتي مسانا مستودع باي ذا واي ابا خلخو خمسغنو نتي طبقانا مالتي ገንዘብ ዝኽፈል ሓደ ፕሮፌሽናል ጥራይ ዘይኮነሲ እንታይ ነይሩ እቲ ዕላማሃትና ምስ ረኣየ እቲ ምኽንያት እቲ ጾር ናይቲ ናይ ላምፓዱሳ ምስ ፈለጠ ከምቲ ትፈልጦ ቲሸርት ናትና ናይ ብርኬድና ሓመዱ ኣለዎ ምስ ደርቂ ብምልኦም ኣዚዙ ከም ናህና ዝኽደውና እዩ ማለት እዩ እቲ ዕላማ ርእይዎ በቃ ትስቃይ ትኩሉ ክሰምዓና ካለው እቲ ዲፖዚሽን ክንብ ከለና ምስ ሰምዖ ብጣዕሚ ሒዙ ማለት ታች ገይርዎ ማለት እዩ ሶ እንታይ እዩ ሓደ ግዜ የጋጣጥመልካ ነቶም ዓዋሉ ንዕኦም ዝመስል ኮይኑሎም نعنا هانتهم سبفتح خا نعنا زمسل بفلاي نعنا نتخفلطو كمان غيزي وسيدو اصنيعو بزعباتي تاريخنا كمان سين مس جمرو تخصنا ايو بزياده خفلت كيل مالتي سو حنسب يغاططملكا ايو نعخا زمسل مالتي اسو خناتي لي هيزوا افتاندا زخدنا يدرار دحريتي سوعلنا مالتي صلمات نوح معلتي انيرا بدحري كن مسانا هيدو he was joking مسانا سحق نير بقى خنزي تايلوم I think they picked the wrong person نعي مالتي كنز بيجا نيل المريض ام بالنير مهناتو እቲ ናይ ንጉሆ ዘጋጠመኒ ብጣዕሚ ንጽቡቕ ጠቂሙና ማለት እዩ ባይ ዘ ወይ ኣብዚ ትጽሕፉ ላይ ዘለኹም ይርኢ ኣለኹ ብዛዕባ ናይ ኣደይ ኩነታት ኣደይሲ ምቕናያ ምጽንሓስ ናይ ብሓቂ ንዓያ ትከላኸል ነይራ ንዓያ ትጽሊ ነይራ እምበር ኣብቲ ግዜትስ ክትጸንሕ ዘይግባእ እዩ ነይሩ ግን ክሳዕ ክንድዝስ ኣደይሲ ኣጽኒሕዋ ኣምላኽ ኣብ ስቃይ እንዳተሳቀየት እንድሕር ጥፊ ኢለ ቀኒ ብገለ ነገር እንድሕር ጠፊአ ብጣዕሚ ትሳቀ ነይራ ድምፃ ትዕበስ እንድሕር ምልስ ኢለ ኣፋ ትኸፍት ነይራ ዋላ ተነርስታት ይገርመን ነይሩ ማለት እዩ ሕጂ ዝኾነ ከነክሽን ነይሩ ኣደይስ مستقلسنا ابزي اخلخو بعل عوت بعل لؤول عبلل صقاي جلس حدا معلتي سربرايز جيرماني ادي ابتي بوتا خلاص هندبت مصيو مالتي حد تزارب اي نبرت بتيز نبر ناي دمنشا غلغله بمول اسلاز نبرس بتعم حماقنا هذا نيرا تزارب اي نبرت نحجس انت تقور مصيهم كابروحو قليله تقطع سلا زي نغروني كي تدالخو مصي جلس تحونا ترايو تي مقال ستيسي كابين نبي مقد 5 ساعات قال زويرو مصيو مالتي حجي مسمطوس تحد ايله خرد اي انا ديله كونكشن زلو رايو حجي اديسي مراخم قال خوينا دصنحت كلس اتو مسبلوس كبيلهم فلاور حيزهم اتو يلوما مالتي اكوي كاب غاشانيرو حفتي كاب اوروب ازمصت كلا مس اخيبو ماس حجي انت يخبلهم يلون قال من يمزيوم يلهني هندبت حجي زيوم صبرت زيوم ناي ياكل مساي زقالس نور كبلا كجمر كلخون نعيت طوابيلات نفس كلتي اذا خمس غيره حفابيلا كتمرقوم جميره مالتي أدي مريم تسمعكم عدكم تأتهم سلام بهاجرنا يلاس بتعم مريقاته دحر لقول نتايلو بكا نزيادة لينا أنا مسكينة كتمرقنا كتصلي لنا نزقال سنة مهاتو سنيرة زغل له على سكول له بزي إذا خمس زوم كفيته 5 دقائق له أبز جزام سنيرة مالتي بتصبق كلا خي ورقة كلا مالتي تمودا يزغل شجرام سي حجوالات الديسي أبتاع عراتا خويناس تتقالس نيرة مسانا تقولوا حيزاته هول جرا تتقالس نبرت نختنا برسي مسانا تستقى نيرة مالتي أفتي مجرش حاجة بقى نستامس عرفت كا حفتي كابشود المتيان تايلاتن كل شجوركم سي مسابرتك خدلكم إلاتن أي تعملن عندنا خمس جنكم كا كاب يسوع تحس كاب على الجنة كلهم كاب يستنقلب بملهم إذا ما قال استخس كسع 5 حونت كمس جنكم بقى بفلاي متيهم كا عوالاتي أكل ولا حلوات كمان تقلسي بفلاي جن عوالاتي أكل كا بأكل متيهم مساي أفتي قبرنا يدي مو علكم كعني بتعمية مسكن نعملخ زي مسجنوها باي ذا واي دبيسن اللي بس نخرج لنا حجوس بتعمل كم تدبس كي زبل لكن أبقى هلو هذا ما نعملخ تمسجن زبلوس كم زي أنا أدي ولادي كالعل زخالكو كنده حزب إرتراس ولا دو خلعل ولا دو كقبر زيك على الله مالتي حجي at the same time كا مستكبيد عنده هلوه عندنا تمسجن بلو سب زي رخبوس لا زرخبكو نعملخ مسجنو مالتي أي مررني أبحث أرجزي جن إجابيرس جنا أبحث زنين ده هاللخو كله نيت عنا قال إن ده هاللخوس إجابير كا كابت تثبيت نان العلي تي معوات كون صبين يرنا ينايسو جنا كوست خجبرنا من بارو جزي هوستلنا من بارو كندي مدخم ده هاللوسي بحث إرجزيس كيس كم زي بقولهم أفتا ناي ترايل جزي كيس كم زي بقولهم إذا محواتنا تجايم ويزدراخ جبروخ إلى مالتي جاب زي خا نماني بعبي كريديت كبقى نتخول لزخل እግዚአብሔር ካ ክሬዲት በማለት ይሰው እዚ ክስዝስ በቲ ርብሸካ እንዳሃሎ at the same time ካ መሪጽና ይኮነን እንቋዕባ መጸ ንዑቲ ፍሽለቱ አቃሊዕዎ ንዓና ንህዝቢ ኤርትራ ኻኒ ናብ ጽቡቕ መገድ ድምጽና ዋላቶም ዝጠለሙና ኸማን መሲልኩም ጌርኩምዎ ሕጂ ግን እንታይ ኣብነት ትኹን ካብዚያ እንተ ዘይ ሓቢርካ ስዕረት ከም ዘየለ
هجدف زسعرنايو دحر حج خنزارب نخل دحر حج سلام واصل في خنوت نخل صبوا نجاري خابز وتيو نجار كأكم بالبلن براي تاع عندي زبحال كاب جيجاتاتنا تمالين نمهارك ولا يدلي حراي أزي مسكنا كيلنا حيزكني خابز النيو سنبت مشيتون سلازخوني حدا خلت حطتات كلواني أنا جزء بعد الخط وصلنا لنغمل سخمالتيو جن أو خلوه أنا كم أبالي أكل مثلا نسخ كم أبالي أكل دكتور يوناتان كم أبالي أكل عود صحيح دبلومات عود صحيح كم أبالي أكل همون هنا بتخله أب كتمو أخا كم أبال يأكليو كتمو مالتيو نحن بايتول لنا مالتهم كالوت بتز تجبر لنا نحن أبالاتي أكل تراي زي كونه نخلاتنا بايتو أخيبا مسجبرنا أب كلهم زورة خصي أب لنا خم زورة دينا نحسبه سلازي نعاقتكم راح يكونان كن مكت وي كن كالا خللكم وي دقفنا خنقبر نفس وقف تخصيص زلو بمعري كله أبلع كل الناس لزورة لز خصزي كم دليت فتحن نخلو نطابقوا لينا بمن بالهم نايب حقي كمسكنوا يقبوا مالتي أبلاتي أكل بس قطعمي ندخل زقبركم كم تكال بايتو أكل حرات من قصات أمريكا كم تكال علم لهم قصاص أكل أمريكاون كم أبين علم جلوبال مالتي علم لهم قصاص أكل كم تكال كلهم أبلاتي أكل كأبول كم زقبرو دقف بس قطعمي مسكانا خنا بصحلهم دلي نتهم كالوت كلن كم بعد مرجين نحاولنا حرات من قصات أمريكا خنا فلسي تيم فريدم كوتا بجنزب يكون بكل عين الشنخات تحققكم ناون دقيمنا كان مسكنكم نفتو كم زراخيو إلا نبزح نجر حليف كيغي يرد عنيو قليل لاي نبرن تزخر كيو كيدي بفلا فلما أوان نعيون أنا الدكتور يوناتان إن كيت حاسب نيرو قطعمي لاست مينيت كيرو من عهد يومه مالتي so I don't know نمتاي سوغيرمو أنا هجي يرد عنيو good anyway أنا وانت فلتي أخو خناتاتي زنبر قواش عاء نعي مشيئات النطعيمات اللي أنا عاخ خامس نبرك تصاطي مليسو تصاط وسيخلكي يغريتا أن حطتكو بخان عي وسيدو من نيروم يبلي جن كل زخونكا بنايام لخفقات سلازخوني ندينا مسا سماي وارسن نعاهاتكم صدرا بيت كلهم كات صنعاتيبو قلن برختن يقدفالكم يبل كلت حطتاتين كلواني حجي كم تحفتنا فيبن روبليتو خطولة صنحت تتقليمكم زبل رديت نيروا انتصاقوا بقى جيرا زخلو كل تعمت وصل كسي حقوف زنبرو خلو ريحي يا أخي بسانا بحبار كوينا مالتيو زخلو مستقبره أو عوض كاتبسي حلو حجي خابزي مستخلو زراخيو وقد لا يفتح قلبت إنه خد فانا كواز قبو أنت نبره بوحدات جن أبزي تبسي حلو موني خابزن إني ونابي هاي حجي إنزعابير أو تين اللمو إيدين إقرأين حيزا كوف قبله ولاس انتاي خون خابزن إنيو حدا مالتيو خال ايتي نايم وداتان حاونا برخت انت بو اريمنا نير حفاش ودبات بهالو تا حزبو حيلتات زبلكيا حفاش ودبات مالتها كلون حتى غيرو بزي اغميطلنا له نعخ ختم اللي سيعدل كبكينا اذا كل شغركم جن تزاربلو قد ما يسمعنا يون انصاركم ززرت راحينا كنسمع ويدما نسمع نيرنا طب كله اب انصار هينوك مالتي زمسل زمتا نيرو نمنتاي اخوم عقيبكم يبل الله حونا برخت نزي اخ ملسلو قال اي تخا بتستقبرت المت وحجز انكو اغزابير اوصلنا خبزي انبر ايدين اجرين حيزه خوف قبيليدا ولا انت انا تردي تسمع لي حراي افت مسكاناس كاين رستع يس يو اس اكل تسكال مالسي حيال صراح حجزنا ندي مستن كلن كتطقسن صنحكا تكالات او هلنا دما عندنا اب اوروبا كاب اوروبا خاص جلوبالي اكل احنا كم يو اس اكل اكل وي دما منبر ناي جلوبالي اكلنا جلوبالي اكل دما بناتا سايد كا حجزاتنا مالتي اب هلو دما ثانك يو جلوبالي اكل مالتي بطعمي بزي كذا حجزات زس كنوصو اي مخالنان اذا بركت زحاتتن حتو حدا غزي انت حركاب تمسمر وصينا بزعبا زز بدلونا وي دما زعنقفونا اندحر كنزارب كوينا كفت مسمرنا كنوصينا بوش تخاي حمم دونيرو بالطعم اللي بخاز تنكف ولا اني حسوكم ولا خاب كتما يزقاطم نيرو ابز حجه حق خزارب مالتي
ግንባር ስለ ዘይበሉስ ኣነ ግንባር ስለ ዘይበልኩ ገለገለ ይኮነን ኣነ ተቃላሲት እየ ንኩሉ ተቃላሳይ ዝድግፍ ሓንቲ ዝነበረት እና ኢለና ካይዳ እንታይ ኩሉ ተቃላሳይ ኣብ ጣውላ ክመፅእ ኣለዎ ኢለ ይዝኣምን ምስ ኩሉ ጉድለታትና ኣብ ጣውላ ምክንያቱ ከም ኣባል ይኣክል ኮይነ ኣብ ጣውላ ምስ ብሩህ መፃኢ ን4 ዓመት ኮፍ ዝበልኩ እየ እሱ ትፈልጡ ኢኻ ዝመገድዚ ኣብ ጣውላ ብመሪሕነት ይኣክል ብፍላይ ድማ ዋላቲ ምስ ብሩህ መፃኢ ምዝርራብ ክግበር ኣለዎ ኢላ ዝጎስጎሰት ኢለና ሶ 4 ዓመት ምስ ኣሕዋተይ ኮፍ ኢለ እየ ብዙሕ ነገር ተፃዒሩ እዩ ኣይበፃሕናዮን ካልእ መሰናክላት ካልእ ገለገለታት ስለ ዝመፀ ወይ ድማ ኣብ ልዕሊ ቃልሲ ካልእ ቃልሲ ስለ ዝመፅእ ኣብቲ ዝደልዮ ኣይተበፅሐን ግን ናይ ሓቢርካ ምስራሕ ኣብ ይኣክል ብጣዕሚ ኩሉ ግዜ ይፃዓረሉ ስለ ዝነበረ 4 ዓመት ይኹን ከዓ ውፉይ ከሎ ዋላ ውፉይ ብድሕሪ ውፉይ ከማን ኣብ ጣውላ ኮፍ ኢልና ምስ ኣሕዋትና ንሰግር ነና ግን እንድሕር ዝተባሃልካዮ ንደገ ተምፅኦ ኮንካ ዕንቅፋት እዩ ኣብዚ ብፃሕ ምስ በፃሕካ ኣብ መስመር ምስ ኣትሓዝካዮ ኢኻ ትመፅእ ምክንያቱ ናብ ባይታ ናብ ሓደ ንክትመፅእ ንሕና ሓጅዛ 13 ሲ ኣብቲ ሓደ መስመር ንክመፅእ ግዜ ወስደልና ነይሩ ግን እንታይ ነይራ ኣሕሊፍና ይተዋሃብናን ሕጂ ከምቲ ተመስገን ኩሉ ግዜ ዝዛረበሉ ዝነበረ ዋላ ካልኦት ዝብልዎ ካብ ተፈላለና ዝመፃና ኢና ሕጂ ብሓደ ሓደ ትሰሓሓብ ወይ ብሓደ ከምዚ ትበሃል ግን ታፅብቕቲ ናህና እንታይ ነይራ ኣፍታ ውሽጥና ተዋሓሒትና ነውፃ ነርና ምክንያቱ ንግደድ ከማን ተተሓሒዝና ወይ ከዓ ኢድን ጓንትን ኮይንና ንክንከይድ ዝገብረና ዕላማ ነይሩ እቲ ስነ ሓሳብ ንኩሉ ግዜ ክሳብ መጨረሻ ዋላ ከም ሓራ ኤርትራ ከማን ኮይናስ ፍልልያት ክህልወና ክንፈቅድ ኣለና እዚ ፀጋታት እዩ ፀጋታት ናህና ናይ ብፍላይ ኣብ ዝምዕብል ሃገር ክንቅበሎ ዘለና ነገር እዩ ከማይ ደይ ሓሰበ ክስቶ ከማይ ካብታ ሓደ ዝበልኮሲ ክስቶ ኣባልና ኣይኮነን እሞ ንክስቶ ጥራይ ንኸፍል ኣይበለን እታ ሓቂኻ ዕላማ ናይ ቃልሲ እሳ ሶ ዘይውፃናዮ ደገ ንምንታይ እዩ እንተኢልኩም ምክንያቱ ዳስ ዲስትራክሽን ምክንያቱ ዋላቲ ካልእ ግዜ ቅድሚ ኢልና ሕጂ ናይ ሓጎስ ግዜ ስለ ዝኾነ ዝነበረና ሓርጎፅ ጎፅ ከማን ገሊኡ ህዝቢ ክሰምዖ ዝግብኦ ነገራት ኣሎ ድሓር ማለት እዩ ሶ እቲ ድሓር ትሰምዕዎ ክነብፅሖ ኢና ሕጂ ግን እንታይ ክብል እየ ዝደሊ ሳላ ዝተወሓሓጥና ኣነ ንተመስገን ከኽብሮ ኣለኒ ምስ ኩሉ ሓሳባቱ ዋላ ንባባ ሓድሽ ከልዕሎ እየ ናይ ሓሳብ ፍልልይ ዘይብልና እንዳሃለወ ተሰጢምና ኬድና ተኸባቢርና ኬድና ማለት እዩ ካልእ ዘጋጠመሎ ዲሱ ንግዜ ሂብና ክንዛረበሉ ኢና ሕጂ ግን ናብ ተዓወት ክነትኩር እቶም ህግደፍ ዝደልይዎ ዝነበርካ እንታይ ፋሕፋሕ ኢሎም ገለገለ ፍፁም ኣይነበርናንኩም ነቲ ዝነበረ ፍልልያት ናይ ብሓቅኑ ብውሕሉላ ካይዳ እዚኣ ከምዚኣ እንድያ እዚኣ ከምዚኣ ተባሂልና ንኸዶ ነርና ማለት እዩ እታ ዶክተር ዮናታን እታ ናይ ኤቭሪ ግስ ሓደ ግዜ ካብቲ መጀመርያስ ኣብ ሰሙን ኣብ 2 ሰሙን እያ ነይራ ዋትሳፕ ቻት ዝኾነ እቲ ዴፖዚሽናት ክመፅእ ከሎ ተወራቅቲ ዝምለስ ክመፅእ ከሎ ሓቂ ክንዛረብ ማለት እዩ ክንዲ ምንታይ ኣጨናቂ ከም ዝነበረ እቲ ዘጨነቐካ እንታይ እዩ ስራሕ ኣለካ ደቅኻ ኣለካ ሓዳርካ ገለ እዚ ኩሉ እንዳሃለወ እቲ ዝመፅእ ዝነበረ ሕቶታት እቲ ዘቕርብዎ ዝነበሩ ሞሽናት ገለ ብጣዕሚ ብዙሕ እዩ መጀመርያ ነቲ ብፍልጦ ክትከዶ ከም ዘለካ ናይ ሕጊ ተርሚኖሎጂ ገለገለ ስለ ዘሎ ቀሊል ከም ዘይነበረስ ሓቂ ክንዛረብ ምክንያቱ ተወዲኡ ኢልናስ እወ ከምዚ ነይሩ ፒስ ኦፍ ኬክ ክንብል ኣይንኽእልን ኢና ብጣዕሚ ከቢድ ነይሩ ግን ክውን ክትገብር ዝኽኣልካ ከዓኒ ናይ ብሓቂ ብድሕሬና ንፉዓት ዓቕሚ ዘለዎም ክኢላታት ነይሮም ኣማኸርቲ ነይሮም ኢና ከምቲ ንሶም ንሕማቕ ክገብሩ ኣማኸርቲ ዝነበርዎ ኣብዚ ሳይድ ኣብዚ ሓደ ሳይድ ከዓኒ ክንደይ ክኢላታት ዓቕሚ ዘለዎም ተፃዋዊርካ ናይ ምኻድ ባዕላ 13 ኣብ ሓደ ጠሚርካ ምኻድ ክኢላታት ከማህሩና ከለዉ ብጣዕሚ ፅብቕቲ ነይራ ማለት እዩ ኣነ በይነይ ተዝኸይድ እሱ በይንኻ ተትኸይድ ሄኖክ በይኑ እንተንኸይድ ነርና ፈፂምና ይምኽኣልናዮን እንታይ ከም ንኸይድ ዘለና ስለ ፋሕፋሕ ዝብለካ ፋሕ ምበለ ነይሩ ተቃልሲ ብምሉእ ማለት እዩ ግን እታ ናይ መጀመርያ 13 ኮይና ብሓንሳብ ተኣኪብና ክንከዶ ተባሃለ እታ ናይ መጀመርያ ምንጭ ናይ ዝዓወት እዚኣ እያ ብፍላይ ድማ ሕጂ እንኳዕ ከምዚ ተባሂልና ገለ ክንደይ ኮይና ንበሃል ዋላ ገዛና ዋላ ከም ኣሕዋት ዋላ ከም መቃልስስ ክንደይ ኮይና ንበሃል እንኳዕ ሓለፍናዮ እንታይ ክብሎ ደሊ እዚ መምሃሪ ነይሩ ክስቶ ከምዚ እንዲሉ ንክስቶ ከምዚ እንዲ ገይሩ ሕጂ ከማን ኣንፃር ኢለን ክትኩስኩስ ዝፀናሕካ ሕጂ ከማን ምሳኻ ክሰርሕ ክግደድ እየ if I can sit down with ማዕበል ምሳኻ ምስ ተቃላሳይ ኮፍ ክብል ይኽእል እየ ትማሊ ኣበይ ነርካ ዘይኮነ ትማሊ እንታይ ጌርካ ዘይኮነ ምርጫ የብለይን ምሳኻ ክሰርሕ ይግደድ ክብል እየ ዝደሊ ሶ እንታይ ገይሮምና ዘይኮነ እቶም ውሕዳትን ናይ ብሓቂ ውፉያትን ዋጋ ዝኸፈልኩም ምሳና ኣጆኹም ገዛኹም ንበይንኹም ኣይትሸጡን ኢኹም ንሕና ኣለና ምሳኹም ኣብ ቅድሚት ስኻትኩም ኣብቲ ግንባር ኣለኹም ንሕና ከምሳኹም ኢና ዝበሉ ናይ ብሓቂ ጥሮታ ዝነበሩ ሰባት ናይ ብሓቂ ነው ኣቦታት ኣዴታት ጥሮታ ደሞዝ እንዳተቐበሉስ ካብታ ጥሮቶኦም ከምዛ 200 ገለ ከማን ኣይኮነን 1000 ቅርሺ እንዳሃቡ እዮም ነዚ ጉዳይ ዝኣብ ዝብፂሖሞ ሕጅስ እግዚኣብሔር መሊሱ መጀመርያ ዕድመ ይሃቦም ነታ ዝደልይዋ ነታ ዝተመነይዋ ኤርትራ ክርእይዋ ሰብ ኣተንፊሱ ክርእይዋ እግዚኣብሔር ዕድመን ጥዕናን ክቦም ማለት እዩ ብሓቂ ከዓ ኩሉ ተዓቢ ጥራይ ኣይኮነን ትኽእሉ ብፍላይ ከዓ ደቂ ኣንስትዮ ከዓ ናይ ብሓቂ ሞራል ከም በዓል ሙሉ እዚአን ስያትል ዘለዋ ኣዴታት ሙሉአን ንመን ኢለ ከገድፍ ማለት እዩ
أبتفلا خن بعد تسقى ولا ما بزوحات بقى قال يخن أسمات كي قدف مالتي بزوحات عديتات دك أنستيو أنا بحق دك أنستيو تدي الله سعوتني قال خبلو خلو تسمع خلاص حق مهان حجاء مسكنا ناي بحق خمس جناز دلها على إيتي يورد حفتي مس يوردها أنا بحكي شي سو سويت أبزع عدي أنا قالت نويح جزي ولا يوصع أبني اشتري عد مية متيرزي مور بقانق أحمل لخ خلق لا يورداغن حدا جزي قانق أحمل نصق معي قمت زحق سكانتاي بقى خمزي أجخا نداتبها هلنا هنا أنا خدكم كلهو دويلات تبرات عني كدكم كلا دويلة برات كلهم بعلى إسو ناتي بونت بزي مجنان كبير كنا هاتينيرو جن كلهم بتليفون أي تقدفوا بعكال اندامت أخم جنت برهانها أو ماي جاد كابتن قصات اللي علي كم سرحت جنت كمسكن الله دلي جنت برهانه إيدنان إجرنان بقى تبخى 5 خط تبكي تتحقصت ناتي خب كله تصبق ناتي تشجرت واحد قبيله ودنا سكند تصبق نعمل خدمة مسكن زبله كسح زخ على نعمله كحلف زخ على نعمله إذا كمان يبعلو تسقى سلازمانه بفل لايك كم زتريرك خيد زخ علىكو سالخمي سال لازم أبغى نيزل لكم نايب حكي بروحات نايب حكي مقلولات عبيت سبات هينوك يوناتان عاوت قص هاي عاوت كأني بزوح جزء زي تزاربنا له ناي عاوت كأخزارب بدبلوماسية درجة هنا تقول يدي تزارب له عبيت نجارات عاوت صراحة nobody can do إيسو زجبرو بنت نبي حكي كلها أبعز الله تيمسي عفوا قال كلها سب ما الاختيار الله كم جا جبروا اللي خبرنا هالو صراحة الناتكا سبت قوايات سريحة مالتي سو كلها سبت سرحة تمي كلنا بابا حدش كمان عيدونا عوش متي كمان حد معلتم سنة هزارة حدا سب ولا انت زي امس حواتي سي حليفه اي هبني زباله كما اسكنوا مالتي امونغوس تقص كنبلو هك نفسي ويتي ابت كسس نحدا خبتهم قصات زلوسي حليف كان دحريب كايمسي كن محرك كاينا زبلهم صباح نيرو كاباتهم حدا دكتور ناتان نيرو اي ثينك بابا حدش قال نيرو تايم زبلنا زلو مجمر حليف كازوها مخنيات يبلنا نيلو سو مسحواتهم زصنعوا ناي بحق زي انت نيرا فتان بتعب فتاني تكون هات نيرا زوم مسحواتكم تطاو زبلكم كمينه بحق اغزابير مس كلهم يكون زتفاتاتنكم انا هقلكم بمعلته توصيا مالتي زي قرب طراي بتقب كبلعنا حنسا معلته حلاجن زي حاجوس كيسرق وان داي بمعلته خزربيو اي نتهوخ التحاجوس كنا انا بحقي زي عوت زي مጨረሻ عوتي انتي قال يوم تخبل رئي او اي تودئن بدحرينا نو تا كيس بملئتا تودئا طراي افت موشن زلوت ناي مكحسنا عنا 9 كخفلو تباهيلهم نساتهم كاغله مقصعتي يقصعلنا يلهم تاخسجن بدحرينا نعنا 13 يكون بدحرينا كمان 150 يكون قال ود مهانو بعلم نحنا يكوننا نبلو زلنا بعلا هقدف افت معلته كمان كيكونزي قمت معلتي انا كوميونيتي بقول قال ام سوري كوميونيتي مسارحيت يعني راه مخنياتو كوميونيتي بزعبا قوام ناي بزعبا عند حقنا ياكل كتحتني عين بران بزعبا منغست مقمط قال كتزاربنا عين بران ندحر كوميونيتي كونتن هقدف يكونتن كوميونيتي عند حريلكم نغن انت يخبل مو تاع منغستس بعلكم يحسكم مهنياتو تاع ديبوزيشن تاع ترايل زهادمولا تاع كوميونيتي لا فستيفال ترايو ناي سلام ترايو ناي ባህልና تراي تبل زنبرت كل بوليتيكاوي موتيف كتحتنا كتسراطينا يغنيا ግን ናይ بحقي عقمي هيونا حيلي هيونا صنعتي هيونا كيلنا يلنا افي حوي كا ናይ بحقي بجوك بسحاق كدكم كلخا دا تصاورنا ينا زبطيحنا ናይ بحقي انتي تغيرا ذاتي مزيا ናብ حውነት تغيرا مالتيو تمسكن املاح كابت زنبره اوطيس كمزيلنا نتنفسلو كونها تبطيحنا دحر زسنا بيز بالكنا ايرسعكم تحطي حتى حدا سبات دحر حجي يلو بقى هيوت كغبري نبرخ كغبري قال زبولن سبات الله وافت تمالك همزي لسنين نخيس زخيز نوركوس نزد اخ نزد تبعت سحبني كندزي بقى ገንዘቡን ነፍሱን ዝወፈይ ህዝቢ ብፍላይ ከአኒ ኣነስ ነለ ድሕሪ ትኽልተ ዓመት ዘሳቅ ይኹነታት ዘሰራጥ ይኹነታት ዝነበረ ወጤስ نلهم كلنا همان قصنا نفسنا جلس ملستيلنا أتنفسنا مالتي ولا أفي عن طريق تراقص وأتقول له سبب شو هذا هم كينا قليلا حجي دخل ليز دلي تمسكن عملك ولا نيت عنا مهنيات نجيرنا سو فتان نيري ولا إجزابير كا وات كم زبك أنا عملك أمنت كذا فتن كنا هات نيرو كاب كل أوتي أبز زب صحنا عملك سي حزب إرترا بدمسو كل جزء أنا نستير يوحنا سيز العلا بعلا استير بعل سهام hopefully بتعنا خلوا خمسة إحنا عدل هي ورنا زلص بتعنا هاليوم بتوم دنس إنه خونهم زلناس بدت أمسي علنا كلنا أتي محاير أبي إرترا زلت بيت مأسرت تخفيتو حزبنا بعلنا حواتنا كيدنا خنريهم كسرت شعة أنا نفسي مليسة مبصعات يلا لخو كمتنا احتمالي زجويو خون خلدو إنه جن بزيادة أنتيلا أبتاخد مع الله زغل مور
ድምፂ ቁስሊ ናይ ህዝብና ክሓክኽ ንነብሰይ መብፃዕት የላ ኣለኹ ሰው ንድሕሪት ምባል የለን I will continue ክሳብ ህዝቢ ኤርትራ ብድምፁ ኣለና ዝብል ድምፀይ ክቕፅል ምዃነይ እንቋዕ ድምፀይ ዘይዓበስዎ ዘመሕዋትና ዋላ ንዕኦም ከማን ትማሊ ዝገበርኩምዎ ጌጋ እዩ ገንዘብኩም ተሓንቲ ቁራስ ባኒ ዝበለ ሓውና ኤርትራዊ ሓውና ኣብ ኤርትራ ከም በዓል ንሱ ሓንቲ ቁራስ ባኒ ይኮነን ናይ ብሓቅኑ ድራር ዕለቶም ክረኽቡ ኣይውሽ እዚ ገንዘብ ብሚልዮናት ዝጠፍአ ኣውሽ ናብኦም ከይዱ ነይሩ ትኸውን ሕጂ ከዓኒ እንታይ ንሪኦ ኣለና ኖ ተሓደፍቲ ክፀምድ ንርኢ ኣለና ኤርትራዊ ምስ ኤርትራዊ እንተዝፀምድ ነይሩ ህዝቢ ኤርትራ ካብ ዝመከራ ምወፀ ነይሩ ሕጂ ድማ እቲ ትማሊ ዘጥፋእኹምዎ ኣብ ጉሓፍ ኣብ ማይ በላ ዝኣተወ ገንዘብኩም ንዕኡ ጥምት ኣቢልኩም እንታይ ገበሩ ሕጂ ከዓ ንህዝቢ ኤርትራ ክትክሕስዎ ይፅውዖም ኣለኹ ትማሊ ዝገበርኩምዎ ትማሊ እዩ ንዓና ዘይኮነ ንህዝብኩም ነቲ ስድራ ቤትኩም ክትክሕስዎ ናብ ልብኩም ክትምለሱ ይፅውዕ ኣነ ኣብ ሪቨንጅ ኣብ ቆይቃ ኣብ ገለ ኣይነብርኒ ሶ ሕጂ ከዓ ካብ ጌጋኹም ተኣረሙ ትገንዘብኩም ሓደ ታግ ሓደ ዕዋላ 2 ዓመት ኣይኮነን ክቕፅል ከማል መኽኣለ ነይሩ ሶ መን ከሲቡ ካብዚ ጠበቃታት ብፍላይ ናትኩም ጠበቃ ብፍላይ ካቲ ሰብኣይ ዝጎይ ዝነበረ ገለ ገንዘብኩም በሊዖሞ ተፃዊቶምሉ ንሕና ግን ምርጫ ኣይነበረና ንሕና ነብስና ሓራ ክነውፅእ ድምፅና ከይዕበስ ክንቃለስ ነይሩና ናትና ምርጫ ኣይኮነን ናትኩም ግን ተገዲድኩም ኢኹም ተደፊእኩም ኢኹም ኣትኹማ ሕጂ ግን ከምዚ ንሕና መሰልና ሓሲስና ዘለና መሰልኩም ሕተቱ እምቢ ይበሉ ክብለኩም እደሊ ቴንክ ዩ ሕራይ ይቐኒለይ ኢለና ናብ ኣፌ ናይ መዛዘም ክንገብር ኢና ካብኡ እቲ ፕሮግራም ክንውድኦ ኢና ዳርጋ 2 ሰዓታት ፀኒሕና ኣለና መደብና ብዓወት ደለይቲ ፍትሒ ዝተዛዘመ ክሲ ከበይ ረኺብኩሞ ዝብል ይፀኒሑ ታንኪዩ ድማ ሓውና ፀጋ ዝኣብ በታ ምረቓ ናይ ወላዲትና ኢኹም ተዓዊትኩም ኢሉ ፅሒፍ ኣሎ እዚኣ ኢለና ካብታ ዝበልክያ ተምርኪሱ ማለት እዩ ምረቓ ፅቡቅ ናይ ወላዲ በቃ ከምቲ ዝተባህለ ምስ ሽግርና ኩሉ ተወዲኡ ንዓንካ ገነት መንግስተ ሰማያት የዋርሰን ኣፌ እንኳዕ ተመለስካ የውርሰን ታይዋርሰን እኳ ጌጋ ገነት መንግስተ ሰማያት የውርሰን ማለት ኣነ እኳ ፅሒፈላ ስለ ዝነበርኩ ሰንዳይ ምስ ዝነበረ ሞመንት ዝበዝሕ ግዜ ኣብ ውዒ ክስታይ ገለ ቴሌፎን ኣይደውልኒ ብባህሪ ተገዲደን ዘይኮይኑ እምበር ብባህሪ ይደውልኒ ቴክስት ጥራሕ ዝገብር ቢኮዝ ግዜ ምስ ረኣያሉ ምስ ግዜ ምስ ረኸበ ከምብቦ ስለ ዝብል ማለት እዩ ኤኒዌይ ኣዴና ብሓቂ እውን መላተይሲ ኩሉ ግዜ ሰንዳይ እውን ተደግሚያ ኪንማ ስለ ዘላሲ ከምዚ ኸማይ ዘይረኸባ ሰብ ዘይረኸበስ ከምዚ ኸማይ ክረክብ ኣነስ ኣዳይሲ ሓሚማ ኣልዒለያ ኢልካ ጎየላ ገለ ከም ዘይረኸበ ሳይኮን ኩሉ ሰባት ግን ከምዚ ኸማይ ዘይረኸቡ ሰባት ንኽረኽቡ ቃለስ ኣለኹ which means እንታይ ዝብል ከም ትበላ መፅሓፍ ቅዱስናሲ ኣባኻ ክወሮ ዘይደልዮ በደልሲ ኣብ ካልኦት ሰባት ኣይትምነ እየ ንሰባት ካ ከም ነብስኻ ኣፍቅር ኣኽበር እዩ ዝብለና ኣብቲ ሳልሳይ ትእዛዝ ማለት እዩ ሕጂ ብምቕፃል እንታይ ኣኽብል ቀዳመይቲ ኣብዛ ሰብ ዝኾነታሲ ኣነ ድሕሪ ኩነት ወይ ከዓ ድሕሪ ናበይ ገፅካ ወይ ከዓ እንታይ ይሆን ኣነ አንተ ገልፅያ ነይረ ዝያዳ ሓላፍነት ኣሰኪሙና ተዓዊትና ገለ ልካ ዘይኮነሲ ዝያዳ ሓላፍነት ኣሰኪሙና ወይ ከዓ ዝያዳ ናትጎይ ከዓ ዝያዳ ፍናን ከም ትገብር ወይ ከዓ ኤነርጂ ናትገብር ከዓ ሞር ስታገርና ማለት እዩ ኣተባቢዕና ካልእ ኣብዚ ትር ዝበለ ዝኸስምረሉ ዝደሊ ኣነ ብሂወተይ ክሳብ ዘለኹ ወላ ንበይነይ ትረፍ ገዲፈዮ ዝኸይድ መቐለስተይ የለን ኣነ ክሳብ ዘለኹ ዝኾነ መቐለስተይ ገዲፈዮ ዝኸይድ የብለይ ምክንያቱ ኣብታ ዓንተቦ የሱ ዘምፀኻ ደርፍሲ ዝሓበረ ኣዳውሲ ዓርቃየ ሰንብራ እዩ ዝብል which means የማነ ባርያው ናብ ሓንቲ ግጥሚ እንታይ እዩ ዝብል ዝተፋሕሰፈት ልሲ ኣንበሳ ይኣስር እዩ ዝብል ሕጂ ኩሉ ጠቕላላ ነገር እንታይ ንምግላፅ ሕብረት ናትካ እዩ ኣነ እውን ክቃለስ እንድሕሪ ኮይነ እዞም ኣብ ዙርያይ ዘለዉ ሰባት ስፔሻሊ ኣብቲ ናቶም ፀገም ወይ ከዓ ህላውነተይ ኣብ ዝድልየሉ ሰዓት ግድነት ኣይኮነን እስያስ ኣነ ክህበካ ግድነት ኣይኮነትን ኢለን ክትበነ ንዓይ ወላ እንድሕር ሰይኮንካ ተዘይብላስ ዝለዓለ ሰብ ወዲ ሰብ ብተስፋ እዩ ዝነብር ብድምድሮ ነብር ከሎ ተስፋ እንድሕሪ
أقاريسو ويكا تسفان دحر قاريسو هلاوناتو أبكي الله دويزل سو قبرو نقرون يفلتين نبي يسخيدون يفلتين كعودة زخر لما هوني يقول بقى عند حري سانكا أو الحل في نجار يلين لكي مكخيد يزدلي حجي تي أبي يرفع ذولا سرعة تسفاي يقولون كتسجنا يكل كتكبا يكل كأنه انت بس قبر كان أساس نجيرة فلتي زي ما يبرجين محمد زنور الذكرون ده أرقام ولا حنا نقدر نقبروا نخذلنا so the only thing كم حافظ راح يزلوا ويكقلت راح يزلوا so حجي نحنا جن أبز قارسنا أبزن خن بتصح جن داونا خد أمامر الله يمان سلامنا خن تأمامت علىنا زي عند حرزي جودنا عند حرزي كنا صبح خسر خلا خاص تفعل كمان شغورتي بربرة زيتي قال نقرأ لا مش كحنت عند حرجودي لا something feel الله so which is the saying نعيكا كابصوتي إن زقات أما قات إمو عند حري تريفهم كاباي بزي بوم حاجة كاتو كلني بزي بوم حاجة سكرك باي كلني so especially أبزوريانا زلوا كسمرة لازلخو أبزوريانا زلوا أنا عجب أمريكا لنا أبزي أمريكا بتخوض خذلوا سبعة هاي نكبر الله أبي ربنا نزلوا أملاك جبر كذهب الناس أجا زوج لنا يلا زي حد كبز مسك بك مهارات اللونا كلاتنا حق اللونا سجاتنا فاينانس لنا بزح نجارات أجي قبل كله هو أول كسبات كور ذا يكونه جس أبتم بزحات كم زي حمسة لمن حدا شكم نبزحات جن أنا زبهال أبزحات شرم قبر خلنا بتشجرنا اتصورنا وجس زغل لا يسخون كمت ولا مصحف قدس نتاعي لنا نحزنا سي حزنا تاعنا نحممات بصحو وجس تزاز وهبنا اسلام نتاعي تصب نحري ابزوري انت زي حالينا نابي خير وانتاي قبر زوي تزاد لي نغرات نالبات نعي صلمت كتبلنا تخليما علم نبينها تصبنا تخليها سياس دولا بالكا إيلان دولا بالكي هي أفورك أنت أخذت لك أنت تقبر قبل لك أنت بزيح أنت تقبر الله خلنا قديتها ويكا مرلا وحق سنقبر الله خلنا جن سأجمع يقول إثنها نسوخهم اللوز قبؤه خا يمل الله سمهنياتو زين أداونا ما عريكونا يعني واحد حصار زغط أنا كذا قلت كلن قلت مال علاتينا سلازي نحنا أبز قارس نقبر خا كلنا لأننا تسأقل لنا أملا سعد لنا وجس تمالالاتينا تمالالات خوينا جن كما جيرنا نحور ويكا نخيلو جن ناي نفسو كف حلافنتنا نمار روات إلان يا أكل تكون ناي كال ودب تكون ناي كال تكون بيك دي لا يكون أنا النسان كسام عنا زغل زبزح إذا سام عنا زر حقنا انتلا إذا سام عنا بزح هذا وان كان زربنا تقولنا نزرب كتينا دك إيرتراينا كاب إيرترا مثلا هذبينا كإلا زلوا حنا حوار علامة لنا قبل كمي كعوز زلوا كإلا زلوا سرعة لنا سو أبكال أنت من كواين من تاك جس إنرجي أنا تفضل قبل الدلي سو مبدأ حصر زبالة متغلنا تي السبات هاي قبورون الناس سقاين بل نحنا أبدرينا زلوا ولا سنداي بزح جزيت دقا جماعة إسكي نتوم سادلوا سي قرب مقارجانا ما فلسطرنا القليل الناس قبل لكم تاي تقبل لكم تاي كان حجزوكم الناس مرلاوي أنا ندحر سوينس كمدة سياسة ندحركم كخمية خمبو ونكم سي مرلاو حذفنا ناس نوازا إلى تدقاقم أكيد ما سلز خونه ده من الباس تاعكم بر سو بزي أخذ تقال لكم ذهبكم نعدل عن تبو من قرص قبل لكم سلز خود كي تابع قبلكم تركيبهم اللي سيزبلكم ذهبكم نعدل كاتنك يسحوي الراي صبو أنا أزي مسكنكم كل خاطكم حطنا في بن إلنا ومدما أفيه بطعم دس بدني بعود اللي تتزازم كسي كما يرفيكم نزبل كالوتون كتصبرنا حساباتهم كقلصينا دلينا دن أغليو تساعات نقلن صريح ناس لزلنا يخلنا إلنا من الوقت بهال تديكنا مودات عدل كباك خيلي در ودي خدن بزي أخن ودن خلينا RPM مبارك أنا مسكن كعملتي RPM كعب إيدنا خويناتلنا anyway زخواني خندل خلنا قلطيف كعبكاتي خبحال زقبو كسندو زقبو كاب مجمرة ساعة متقرشة زدقفنا خاني حد جزء بتحقق رئيس ترسع نجارات الله مالتي جينا زرس عني خمان كل لزغل بتحقق أكليو
زرسعناዮ ملؤلنا سوني RPM ድማ በዝጋጣሚ ከመስገን ደሊ ባዕልኹም ይኹም ከዓ ባይ ወይ ኩሉ በኢድና ኮይልና ጋዜጠኛታት ኣብ ኢድና ነይሮም ሰነድ ክሰነድ ዝኽእሉ ኣብ ኢድና ነይሮም ሮንግ ቾይስ ንህግደፍ ባዕሎም እዮም ታቲም ዘቕረብዋስ ብጣዕሚ ከዓ ነመስግኖም ፅቡቕ ምርጫ መሪፆምልና ኩላ ኣብ ኢድና ነይራ ክብለኩም ደሊ thank you for everything RPM ka حرة كبرت هابلنا كبرت تخططلتي أب ساتلايت تلفزيون RPM نا صنحنا نايلوم مدبنا أبزي فتسيمنا لنا نخلهم بحبرة أبزي كسخ أبز جمر كسب زود دقفاتكم زجبركم لنا كابزنا أسكم كسب زعبكم لعل مسجنا لنا بس دما نايلومي مدبنا ودينا لنا تمسان اختكاتات صنحكم كل لغاتكم دما كبرت هابلنا نبل قال سنا خعوت نحب اخوينو كمتي افي امود اتازبلو الا من حنت ويلاتو نيرا خمزه تمرت ما ادوكم كون كنقلالنا زحبرا فتلي انبسا اسرا كم تازبلا مالتي حونا يوناتان بزرح لنا فيديو من كليب بقى غيرنا كنودينا كرات تخططلتنا دما يغني لنا اب لايف بزح حين اتونينا جن نلوم مسانا زمسخون كل خاتكم بسم እቶም 13 خصوصاتن بسم كل دلاي فتحن مسكانا يبصحكم ناولكو مزاناي دكتور يوناتان صراحه كليب كيرفكم ثانك يو قالسنا بحبرة هون النوم